أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب كان النبي صلى الله عليه وسلم تنام عينه ولا ينام قلبه. بۇ بىر بابتۇر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇخلايتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆزى، ۋە ئۇخلىمايتتى، ۋە لېكىن ئۇخلىمايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەلبى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بىز كىتابۇل مەناقىب، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، يەنى باشقىلاردا تېپىلمايدىغان بىر ئەخلاقلىرىنىڭكى، خىلقەت ۋە خۇلقەت ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلىرىدا، يەنى ئوخشىمايدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا تەرجىمىھالى ۋە ئىش ئىزلىرى دېگەنلىرىنىڭكى ئۈستىدە شۇ كېتىپ باردۇق. كېتىپ بارغاندىن كېيىن ھازىر ئەمدى مۇشۇ بابقا كەلدۇق. بۇنىڭكى ئالدىدا بىر قانچە بابنىڭكى ئۈستىدە توختالدۇق. ئەمدى بۇ بابتا توختىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر كىشىلەرگە ئوخشىمايدىغان يەنە بىر ئالاھىدىلىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى باشقا كىشىلەر قانداق قىلاتتى؟ باشقا كىشىلەرنىڭ ئۆزى، مانا كۆزى ئۇخلىسا، ئۇ ئادەمنىڭكى پۈتكۈل ۋۇجۇدىنىڭكى ھەممىسى، يەنى سېزىم، بۇ بىر نەچچە كېرەكتىن ھەممىدىن توختاپ، شۇنىڭ بىلەن ئاشۇنداق قەلبىدىن تارتىپ ھەممىسى ئۇخلايتتى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداقچۇ قىلمايدۇ. بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ئالاھىدىلىكلىكى. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. بۇ ھەدىسنىڭ ئۆزىنى سەئىد ئىبنى مەينا، جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. جابىر بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، يەنى بۇ ھەدىسنىڭكى سەئىد ئىبنى مەينادىن جابىردىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇخلىغان ۋاقتىمىزدا كۆزى ئۇخلىسىمۇ، لېكىن قەلبى ئۇخلىمايدىغان توغرۇلۇق مانا بۇ ھەدىسچۇ بار. ئىمام بۇخارىي بۇ مايانىڭكى ئۆزىدە مۇئەللەق قىپچۇ كەلتۈردى. ئەمما باشقا يەرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، كىتابۇل ئىئتىسام، بۇنىڭدىن كېيىن كېلىدىغان، مانا مۇشۇ يەرنىڭكى ئۆزىدە ئىمام بۇخارىي مۇتتەسىل، ناھايىتى ھېلىقى سەنەدلەرنىڭكى راۋىيلارنىڭ ئۆزىنى كەلتۈرۈش ئارقىلىق ھەم مەتنى كەلتۈرۈش ئارقىلىق نېمە قىلىدۇ؟ بۇ يەردە رىۋايەتچۇ قىلىدۇ. ئەبى سەلەمەت ئىبنى ئابدۇراھماندىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەبى سەلەمە سورىدى ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن، قانداق بولغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نامىزى رامىزاندا؟ يەنى رامىزاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ناماز ئوقۇيتتى؟ ناماز قانداق ھالەتتە بېرەتتى؟ دېسە، مەن دەپ سورىغان ۋاقتىمىزدا دېدى ئائىشە. بولمىغان ئىدى. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام زىيادە قىلىدىغان بولمىغان ئىدى. رامىزاندا ۋە رامىزاننىڭ غەيرىدە 11 رەكەتكىچە زىيادە قىلىدىغانچۇ بولمىغان ئىدى. ئەمدى بۇ كىتاب تاتاۋۇ دېگەن بابتا ئۆتۈپ كەتتى ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزاندا ۋە رامىزاندىكى غەيرى دېگەن، يەنى رامىزاندا يەنە تاراۋىھ نامازى ئوقۇغان بولسا، 13 رەكەتتىن باشقىچە زىيادىچۇ قىلمايتتى. بۇ كىمنىڭكى بۇ؟ ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ بىلگىنى مۇشۇ. بىلگىنى نېمە؟ ئۇ مۇشۇ. ئەمدى بۇ 13 رەكەت دېگەن گەپنىڭ ئۆزى سەككىز رەكەت، يەنى ئىككى رەكەت، ئىككى رەكەتنى ئوقۇپ سەككىز رەكەت، ئاندىن كېيىن سالات ۋىتىر بىلەن 13چۇ، نېمە، 11چۇ بولىدۇ ئەمدى. يا مۇشۇنى دېمەكچىمۇ؟ ياكى بولمايدۇ، نېمە، ۋىتىرنى دېمەستىنلا، ياكى 13 رەكەت، يەنى ياكى 12 رەكەت، يەنى 10 رەكەت ئىككىدىن ئوقۇپ، بىر رەكەتنىڭ ئۆزىنى ئايرىم ئوقۇدى، شۇنى 11 دېمەكچىمۇ؟ بۇ نېمە، ئۇ مۇبەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا قارىتا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە باشقا نېمىدىكى ساھابىنىڭكى رىۋايىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق 13 ئوقۇيتتى، 15 ئوقۇيتتى دېگەنلىكتەك مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەتچۇ بار ئەمدى. ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت رەكەتنى. تۆت رەكەتنى بىرچە ئوقۇيتتى. تۆت رەكەتنى بىر ئوقۇيتتى دېگەن گەپ، يەنى رامىزاننىڭكى تاراۋىھ نامىزىنىڭ ئۆزى، مانا تاراۋىھ دەيمىز، تاراۋىھ دېگەن گەپنىڭ ئۆزى، تۆت رەكەتنىڭ ئۆزى بىر تاراۋىھ بولىدۇ. يەنى راھەتلىنىپ ئوقۇپ، ئاندىن كېيىن ئازراق تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە تۆت رەكەتنى ئوقۇيدىغان ناماز. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دېدى؟ ئۇنى تۆت رەكەتچۇ دېدى. ياكى بولمايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى تۆت رەكەتكە بىراقلا مانا نىيەت قىلىپ، ئۇ ئىككى رەكەتنى ئوقۇپ، ئۇنىڭدىكى ئەتتەھىياتنى ئوقۇپ، ئۇنىڭ سالام بېرىپ قوپۇپ، يەنە ئىككى رەكەتنى ئوقۇيتتى دېگەنگە بۇنىڭغا نېمىسى بار؟ ئېھتىمالى بار. ئۇنداق بولغاندا سورىمىغىنسەن، پەيغەمبەر شۇ نامازنىڭ گۈزەللىكىدىن ۋە ئۇ نامازنىڭكى ئۇزۇنلۇقىدىنچۇ نېمە قىلما، سورىما. ئاجايىپ گۈزەل، مانا ئاجايىپ ئۇزۇنچۇ ئوقۇيتتى. ئەسلى رامىزاندا تاراۋىھ ئوقۇيدىغان نامازنىڭكى ئەسلى مەقسەت بۇ ئىبادەتنىڭكى ئۆزىنى زىيادە قىلىش، شۇ قىلىش ئارقىلىق ئاللانىڭكى مانا رەھمىتى بىلەن ساۋابقا جىق ئېرىشىش. بۇ يەردە نېمە ئەمەس بۇ، بۇ ئالۋاڭغا ئەمەس. يەنى مەن يەنى سەككىز رەكەت ئوقۇدۇم ياكى 11 رەكەت ئوقۇدۇم، مۇشۇنداق ئاپتوماتىك ھالەتتە بۇنداق ئوقۇش بۇ ئاساس مەقسەتكىچۇ قىلىنمايدۇ. بۇ رامىزان ئايىنىڭكى ئۆزى ناھايىتى ئۇلۇغ ئاي بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بۇ ئىبادەتنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ ئىبادەت نېمە ئۇ؟ مانا ناماز. ناماز بولغاندىكىن نامازنى ئوقۇغان ۋاقتىدا نامازدەك ئوقۇشچۇ كېرەك. بۇ ئاندىن كېيىن بۇ تاراۋىھنىڭكى ئەسلى نامازدا، رامىزاندا نامازنى ئاشۇ يولغا قويۇشتىكى ئاساسىي مەقسەت بۇ يەردىچۇ ئىپادىلىنىدۇ. ئاندىن كېيىن ئوقۇيتتى پەيغەمبەر تۆت رەكەتنى. شۇنىڭ بىلەن سەككىز رەكەت. سورىمىغىنسەن شۇ نامازنىڭ گۈزەللىكىدىن ۋە ئۇ نامازنىڭكى نېمىسىدىن، ئۇزۇنلۇقىدىن نېمە قىلما، سورىما. ئاجايىپ گۈزەل. گۈزەل ناماز ئوقۇش ھەر قانداق بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنىڭكى ئەسلى بىر بولىدۇ، ئەسلىسى بولىدۇ. ئۇنىڭدىن ئاندىن كېيىن ئۇ ئەسلىدىن باشقا ئۇ گۈزەللىكنى ئىپادىلەيدىغان يەنە بىر خىل نەرسىلەر بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن نامازنىڭكى زادى پەرز، ۋاجىپلىرىنى زادى ئوبدان قىلىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا، مانا ئۇنىڭدىن باشقا مۇستەھەب، سۈننەت دەۋاتقان پائالىيەتلەر بار، ئىشلىرى بار. بۇنى ناھايىتى جاي-جايىدىچۇ قىلىدۇ. ئاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ گۈزەل بولغان بولىدۇ. مەسىلەن، بىر ئادەم ياكى بىر ئايال گۈزەلكەنغۇ، ناھايىتى يارىشىپتۇ ما كىيىم دېسە، بۇ يارىشىپتۇ كىيىم دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، بۇ ئادەم ياكى بۇ ئايالنىڭكى ئۆزى باشقا كىيىم ئۇچا كىيمەيتتى، بۇ كىيىمنى كىيەيتتى، مۇشۇنداق گۈزەل دېمەكچى ئەمەس. ئۇ باشقا كىيىمنىمۇ كىيەيدۇ زادى ئۆرەتنى ياپىدىغان. ياپقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ گۈزەل كىيىمنى ياپىدۇ دېگەن گەپ يەنە بىر ئىش. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن نامازنى ئوقۇش بىر ئىش. نامازنىڭكى ئۆزىنى ناھايىتى گۈزەل بىر شەكىلدە ئوقۇشنىڭكى ئۆزى باشقا بىر ئىش. ئۇنداق بولغاندىن كېيىن مەن تاراۋىھدا ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا مۇشۇنىڭغا ئاساس شۇ رىئايە قىلىش شۇ كېرەك. ئاندىن كېيىن ئوقۇيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچ رەكەتنىچۇ ئوقۇيتتى. شۇنىڭ بىلەن سالات ۋىتىرنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. سالات ۋىتىرنى ئەنە بىر سالام بىلەن ئوقۇشنىڭكى مانا دەلىلىمىز مۇشۇ، شۇ. ئۇنداق بولغاندىكىن مانا ۋىتىرنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىراقلا شۇ ھېلىقى ئۈچ رەكەت نېمە قىلىپ، نىيەت قىلىپ، ئاندىن كېيىن ئىككىنچى رەكەتنى، ئەتتەھىياتنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن سالام بەرمەي قوپۇپ، ئۈچ رەكەت، يەنە بىر رەكەت ئوقۇپ، ئۈچ رەكەتچە ئوقۇيتتى دەيدۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، ئائىشەم دەيدۇ. يا رەسۇلۇللا، ئۇخلاملا شۇنىڭكى ئالدىدىكى ۋىتىر ئوقۇيلا. ۋىتىر ئوقۇشتىن بۇرۇن ئۇخلاممىسىلەر؟ دەپچۇ سورىدىم. ئەمدى ۋىتىر ئوقۇشتىن بۇرۇن ئۇخلاملا دەپ سورىغاندىن كېيىن، يەنى ۋىتىر ئوقۇشتىن بۇرۇن، ۋىتىر ئوقۇشتىن بۇرۇن سىز ئۇخلاملا دەپتۇ. ۋىتىر ئوقۇشنى قارىغان چاغدا ئۈچ رەكەت ئوقۇپ، ئۇنى ھېلىقى، سەككىز رەكەت. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋىتىر ئوقۇپتىكەن. ۋىتىر ئوقۇغاندىن كېيىن، ئاشۇنداق ۋىتىر ئوقۇشتىن بۇرۇن، بۇ يەردە، نېمە، ئۇخلاملا. بۇنداق ئىشمۇ بارمۇ؟ ھازىرغۇ ئەمدى، ئۇخلاشتىن بۇرۇن ئوقۇۋاتىدۇ. مۇشۇنداق، ۋىتىر ئوقۇشتىن بۇرۇن ئۇخلاپ، ۋىتىرنىڭ ئۆزىنى، سەدە قوپۇپ، مۇشۇنداق قىلسا بولامدۇ؟ مۇشۇنداق قىلالامدا؟ دېگەن نېمە ئۇ گەپ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇخلايدۇ مېنىڭ كۆزۈم، ۋە لېكىن ئۇخلىمايدۇ، مېنىڭ قەلبىم ئۇخلىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن مەن ئۇخلاشتىن بۇرۇن ۋىتىر ئوقۇيالمىساممۇ، مەن ئۇ ۋاقىتتا كۆزۈم ئۇيقۇدا بولسىمۇ جىسمانىي تەرەپتىن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداقكى باشقا ئىنسانلار، مانا ئاشۇ ئىنسان بولغاندەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق بىر ئىنسان. ئۇ زاتنىڭكى بەدىنى قانداقكى قالغان ئىنسانلارنىڭكى مانا بەدىنىگە ئوخشاش، ئۇ بەدەننىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ مەسىلەن، ئۇ ھارىدۇ، ئۇ ئاغرىيدۇ، كېسەل بولىدۇ، مەسىلەن، چارچاپ قالىدۇ، خۇشال بولىدۇ، بۇ بىر نەرسە بولىدۇ. بۇ بۇنداق بولىدۇ. لېكىن بۇ ئېتىباردا ئاندىكى بۇنىڭغا ھېرىشتىن ئىبارەت بولغان كەلگەندىكى بۇ يەردە ئارام ئېلىشچۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن كۆز يۇمۇلدى دېگەن گەپنىڭ ئۆزى بەدەننىڭ ھەرىكىتى توختىدى دېگەن گەپ. بۇ ئېتىبار بىلەن دەمچۇ ئارامچۇ ئالىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە ئۇخلىمايدۇ مېنىڭ قەلبىم دېگەن گەپ. مەن روھنىڭكى ئۆزى نېمە قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئارام ئېلىپ ئۇنداق قىلغان ئىش شۇ بولمايدۇ. بولمىغاندىكى بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بۇ ھېلىقى قەلبىنىڭكى ئۆزىنىڭ ئۇخلىماسلىق سەۋەبچى شۇ. ئۇنداق بولغاندىكىن قەلبىم ئۇخلىمىغاندىكىن ۋىتىرنى ئوقۇماي مۇشۇنداق ئۇخلاپ قالسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەلبىم ئۇخلىمىغاندىكى قەلبىمنىڭ ئۆزى تاڭ ئېتىشتىن بۇرۇن ئاز قېلىپ قالدى دېگەن گەپنى بىلىمەن. بىلگەندىكىن دەرھال مانا تاڭ ئېتىشتىن بۇرۇن ۋىتىر نامازىچۇ ئوقۇۋالىمەن دەپ مۇشتاقچۇ دېگەنچۇ گەپ دەيدۇ. شەرىك ئىبن ئابدۇللا ئەبى نەمىردىن رىۋايەت قىلىنىدۇ. دەيدۇ بۇ ئادەم، ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ھەدىس بايان قىلىپ بەردى. بۇ ئادەم بىزگە بىر كېچىنىكى ئىسرا قىلىندى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كەبىنىڭكى مەسچىتىدە. كەبىنىڭكى مەسچىتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسرا قىلىنغان، مانا ئىسرا قىلىنغان بىر ئەھۋاللارنى بىزگە سۆزلەپ بېرىدۇ. سۆزلەپ بېرىپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كەلگەندىن ئۈچ ئادەم، شۇنىڭ ئالدىدىكى ۋەھىي قىلىنغان، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلىنىشتىكى ئالدىدا ئۈچ ئادەم نېمە قىلغان ئىدى؟ كەلگەنچۇ ئىدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىسرا بولۇشنىڭكى ئۆزى، يەنى ئىسرا، ئىسرا دېگەن گەپ قۇرئانى كەرىمدە ئىسپاتلانغان، ئۇ نېمە ئۇ؟ سۇبھانە، سۈرە ئىسرا دېگەن، سۇبھانەللەزى ئەسرا دېگەن ئايەتتىچۇ بار. بۇنىڭغا بىر ئادەم ئىنكار قىلغان بولسا، بىلىپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم دىندىنچۇ چىقىدۇ. بۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ دىندىن چىقىدۇ. ئەمدى بۇ ئىسرانىڭكى ئۆزى كۆپ رىۋايەتتە جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، ئىتتىپاقىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋەھىي قىلىشنىڭكى كېيىنچۇ بولغان. ۋەھىي قىلىشتىكى نېمە، پەيغەمبەر بولغاندىن كېيىن بولغان بىر نېمە ئۇ ئىش. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر بولغاندىن كېيىن ئىش بولغاندىن كېيىن ھىجرەت قىلىشتىن بۇرۇن 3 يىل ئەتراپىدا، 3 يىل بۇرۇن ئەتراپىدا شۇ قىلغانچۇ ئىش. بۇنىڭغا نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئاساسچۇ قارايمىز. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلىشتىكى ئالدىدا دېگىنى، يەنى بۇ ئىسرانىڭ ئۆزى ئەگەر بىر قانچە قېتىم بولدى دېگەن مۇنداق بىر رىۋايەت بولۇپ قالغان بولسا، بۇنىڭغا قارىغان ۋاقىت، بۇنچانىڭ ئۆزىدە ئەگەر بۇنداق بىر قاراش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ رىۋايەتتىن باشقا رىۋايەتنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپچۇ يوق. يەنى بىر قانچە قېتىم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشى بوپتۇ. ئۇ چاغنىڭ ئۈچۈن بولىدۇ. ئۇنىڭدا بىر نېمە يوق، زىددىيەتچى يوق. ئەمما كۆپ رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن، مانا ھىجرەت قىلىشتىن بۇرۇن، ھىجرەت قىلىش 3 يىل بۇرۇن ئەتراپىدا، 3 يىل ئەتراپىدا، يەنى بۇرۇن ئەتراپىدا مۇشۇنداق نېمە قىلغان، ۋەھىي قىلغان جىق نېمە رىۋايەت بار. بۇ ئاساس. ئۇنداق بولغاندا بۇ نېمە دېگەن گەپ دېسە، ئۇ چاغدا ۋەھىي قىلىشتىكى ئالدىدا دېگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ۋەھىي بولۇپ، ۋەھىي چۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل توختاپ، يەنى بىر رىۋايەتتە 3 ئاي، بىر رىۋايەتتە بىرەر يىل ئەتراپىدا مۇشۇنداق بولغان، 5-6 ئاي. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا مۇشۇنى ئاساس قىلىپ، ۋەھىي قىلىشنىڭ ئالدىدىكى، يەنى بىر قاتار ۋەھىي توختاپ چۈشۈپ، توختاپ قېلىپ، توختاپ قېلىشنىڭكى ئالدىدا دېگەن بولسا، بەلكىم بۇ نېمە ئۇ؟ بۇ شۇنىڭغا قارىتىلىدۇ دەيمىز. ياكى بولمايدۇ. مانا مۇھەددىس ئۆلىمالىرىمىزنىڭكى رىۋايىتىدە بۇ قەبلە ئەن يۇھا ئىلەيھى دېگەن گەپنىڭ ئۆزى سابىت ئەمەس. سابىت ئەمەس دېگىنى، بۇ يا راۋىيلىدىن ياكى مۇشتاق نېمە قىلىپ قالغان، كىرىپ قالغان مۇشتاق بىر نېمە ئۇ سۆز دەپ نېمە قىلىمىز، بۇنىڭغا ئېتىراپچۇ قىلىمىز. مۇشتاقچۇ چۈشىنىمىز. ۋاھالۇكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسجىدى ھارامنىڭكى ئۆزىدە نېمە ئىدى؟ ئۇخلىغۇچىچۇ ئىدى، دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئىسرا بولۇش، يەنى ئۇ يەردە مىراج. ئەمدى بۇ يەردە ئىسرا دەپتۇ. ئىسرا دېگەندىن كېيىن شۇ ئىسرانىڭكى ئۆزى ئەسلىدە نەدە بولغان؟ بەيتۇل مۇقەددەستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسجىدىل ھارامدىن، يەنى ئۆيدىن شۇ مەسجىدىل ئەقساغا كېلىپ، بەيتۇل مۇقەددەسكە كېلىپ، ئۇ يەردە بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بۇنى ئۆزىنىڭكى ئىسرا دەيمىز. ئۇنىڭدىن كېيىن، مانا، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بەيتۇل مۇقەددەستىن يۇقىرىغا چىققانلىقى ئۆزىنى مىراج شۇ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ مەسجىدىل ھەرامدا ئۇخلىغان ئىدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ مەسجىدىل ھەرامدا ئۇخلىغان ئىدى دېگەن باشقا رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئۆيىدە ئىدى دېگەن نېمە بار؟ رىۋايەت شۇ بار. بۇ يەردە مەسجىدىل ھەرامدا نېمە قىلغان ئىدى؟ ئۇخلىغان ئىدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى مەسجىدى ھەرامنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە. يەنى مەسجىدى ھەرامدا بولغان شۇ جاينىڭكى ئۆزىنى كۆرسىتىدىغان ئىشچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ئامنى زىكىر قىلىپ، ئۇ يەردە باشقا ھەدىسكە ئاساسەن بۇنى خاسنى نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ئىرادە قىلىمىز. يەنى مەسجىدى ھەرامدا قىلدى دېگەن گەپ، يەنى بىز، مەسىلەن، ھازىرمۇ بىرەر بىر جايدا قىلسا، مەسىلەن، پالان يەرگە بېرىپتۇ، مەسىلەن، بىر شەھەرگە بارساق، شەھەرنىڭكى بىر پارچىسىنىڭكى گېپىنى دەپ، ئۇ چاغدا شۇ يەردە قىلدۇق، ئۇ ئىشتا ئايەرگە باردۇق، دەپ ئاشتاق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە، باشقا يەرگە بارمىدۇق دېگىلىچۇ بولمايدۇ. ئۇ نېمە؟ ئۇ يەنە ھەممە يەرگە باردى. ئۇ يەردە بارغان يېرىنىڭكى ئۆزى مۇھىم بولغاندىكىن ياكى ئۇ شەھەرنىڭ ئۆزى شۇ يەر بىلەن مەشھۇر بولغان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغدا شۇ يەرگە بېرىپ باشقا يەرگە بارمىدى دېگىلى بولمايدۇ. شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە مەسجىدى ھەرامنىڭكى ئۆزىدە ئىسرا قىلىندى، يەنى ئۇخلاپ قالدى دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەككە رايونىنىڭكى ئۆزى دېدى. مەسجىدى ھەرام مەككە دەپمۇ ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن مەككىنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى ئۆينىڭكى ئۆزىدە نېمە قىلغان؟ ئۇخلاپچۇ قالغان. ئەمدى دېدى، بۇلارنىڭكى ئەۋۋىلى. بۇ يەردە ئۈچ ئادەم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي قىلىشنىڭ ئالدىدا ئۈچ ئادەم كېپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا ئۇخلىغۇچى ئىدى. دېدى، ئۇلارنىڭكى بىرى، ئۇلارنىڭكى قايسى ئۇ دەپتۇ. يەنى ئۇچۇ دەپتۇ. بۇ يەردە ئەمدى ئۈچ ئادەم كېپتۇ. بىرسى جىبرىئىل، يەنە بىرسى، مىكائىل، يەنە بىر پەيغەمبەر، يەنە بىر، نېمە بار، ئەزرائىلمۇ شۇ، ياكى ئىسراپىل. دېگەندەك ئۈچ پەرىشتەنىڭكى ئۆزى كېلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئۇخلاپ قالغان شۇ ئۆيگە كېلىپ، يەنى، ئۇخلاپ قالغان ۋاقىت ئۆزىدە دېگەن گەپنىڭ ئۆزىدىن شۇ يەردە كېپتۇ. ئەمدى باشقا رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئۇخلاپ قوپقان ۋاقتى ئۆزىدە، بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە ئۇيقۇدا بولدى دېگەن گەپنىڭكى ئۆزىگە نېمە بولىدۇ؟ ئاساس بولىدۇ. لېكىن بىز مىراج ۋە ئىسرانىڭ ئۆزىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ئويغاق ھالەتتە، بەدىنى بىلەن ۋە روھ بىلەن نېمە قىلغان، بولغان دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئىشىنىمىز. مانا بۇنىڭكى ئۆزى ئەھلى سۈننە ۋە جامائەنىڭكى ئېتىقادىنىڭ ئاساسىچۇ مانا مۇشۇ. بەزىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىسرا قىلغان ۋاقتىدا مانا روھ بىلەن قىلغان. يەنى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنى ئۇيقۇدا قىلغان، ئۇيقۇلۇق ھالەتتە بولغان، ئەمما جىسىمدىچۇ بولمىغان دېگەن مۇنداق بىر ناھايىتى ئاز، مۇنداق بىر نېمە بار، رىۋايەتچۇ بار. ئەمدى شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى بىرىنچىسى دېدىكى، ئۇلارنىڭكى قايسىدۇر دېدى. ئۇلارنىڭكى قايسىدۇر دېگەن باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مانا، ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ، ھەمزە دېگەنلىدەك مۇشۇ ئۈچ كىچىك بالىلارنىڭكى ئۆزىمۇ كىچىك ئەمدى. شۇ بالىلار ئويناپ تۇرۇپتىكەن. ياكى تۇرۇپتىكەن، يا ئۇخلاۋېتىپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈچەيلەننىڭكى بىرسى قايسى ئۇ دېگەننىكى، ھۇم دېگەن بۇ زېمىرنىڭكى ئۆزىنى ھۇم دەپ كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. شۇ بىلەن دېدى ئۇلارنىڭكى مانا ئوتتۇرىسى. يەنى ئۇ كەلگەن ئۈچ پەرىشتەنىڭكى ئوتتۇرىدىكى ئادەم ۋە خەيرۇھۇم. بىز، يەنى بىز كېلىپ ئۇ ئادەم بىلەن مانا ئاشۇ گەپ قىلماقچى، چىقماقچى بولغان ھېلىقى بالا، ھېلىقى كىشى، ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدىكى كىشى شۇ. دەپتۇ. ۋە دېدى، ئۇلارنىڭكى ئاخىرى. ئوتتۇرىغا گەپ دەپتۇ، ئاندىن ئاخىرقى يەنە بىر كەلگەن ئۈچى، ئۈچنىڭكى ئاخىرى دەپتىكى، خۇزۇ خەيرەھۇم. تۇتۇڭلار بۇ ئۈچىنىڭكى ياخشىسىنى تۇتۇڭلار. دەپتۇ، شۇنداق دەپتۇ. شۇنىڭ بىلەن بولدى بۇ ئىسرا شۇ ئىشچۇ بولغانتى. مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئىسرا دېگەن بىر ئىشچۇ بولغانتى دەپ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىدىن كېيىن كەلگەن مانا شۇ نېمىگە شەرىك ئىبن ئابدۇللا دېگەن ئادەملەرگە بۇ گەپنى دەپ بېرىپتۇ. ئەمدى بۇ يەردە بۇلارنىڭكى ياخشى تۇتۇڭلار دېگەننىڭ ئۆزىدىن جەزمەن ئۇ ياخشى ئىكەنلىكىنى ھەممە ئادەم شۇ پەرىشتەنىڭ ئۆزى بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىلىدۇ ئەمدى. پەس كۆرمەيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى نېمە قىلمايتتى؟ ئۇلارنى شۇ كۆرمەيتتى. ئەمدى بۇ يەردە كۆرمەيتتى دەيدۇ. كۆرمەيتتى دېگەندىكى ما رىۋايەتنىڭ ئۆزى دېگەندەك بىر-بىرىمىزگە باغلىنىشچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن شۇڭا بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى نېمە رىۋايەت دەيدۇ؟ ما ھەدىسنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىينىڭكى ئادىتىدىن ئۆزىگە مانا ئاشۇ ھەدىسنىڭكى ئۆزى مانا راۋى ئارقىلىق مانا رەسمىي مۇتتەسىل بولۇپ، ئۇ راۋىنىڭكى ئۆزىنىڭ شەرتىگە چۈشكەن ئاساستا ئادەملەر رىۋايەت قىلغان بولسا، ئۇنى رىۋايەت قىلىدۇ. ئۇنى نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدۇ. لېكىن رىۋايەت مۇشۇنداق بولسىمۇ، بۇ رىۋايەتتىكى مەتنى قانداق بولغان بولسا، شۇنداقچە يازىدۇ. شۇنىڭغا ئالاقىدار بولغان يەنە باشقا راۋىيلارنىڭ ھەدىسى بولسا، ئۇنىچۇ نېمە قىلىدىغان گەپ، ئۇنىچۇ يازىدىغان گەپ. ئۇنداق بولسا، مانا رىۋايەت ئوخشىمايدىكەن، سەل ماندىغاراقكەن، يا بۇنى ئالمايمەن دېمەيدۇ. ئۆزى شەرت چۈشكەن بولسا، پەقەتلا نېمە قىلىش، ئۇنى يېزىپچۇ قالدۇرۇش. ئۇنىڭدىكى بۇ ھەدىسنىڭكى قانداق مەزمۇندا، قانداق نېمىنى بېرىدۇ دېگەنلىكى ئۈچۈن، بۇنىڭكى ھۆكۈمىنى چىقىرىشنىڭكى ۋەزىپىلىرى كىم؟ فۇقاھا ئۆلىمالار. ھەم ئېتىقادقا ئاساس بولغان بولسا، مانا ئېتىقادقا ئاساس بولغان، مانا نېمىلەر ئۇ ئۆلىمالار بۇنى ئۈچۈن بەكىتىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىمام بۇخارىي ما گېپىنى قىلىشتا ھېچقانداق شەك يوق. زات پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مانا مۇشۇنداق رىۋايەت قىل دەپ، راۋىينىڭكى رىۋايەت، ئەنەستىن ئۇنىڭدىكى راۋىينىڭكى رىۋايەت قىلىش ھېچقانداق چاتاق يوق. لېكىن ھەدىس، ھەدىسنى نېمە قىلىدۇ؟ شەرھلەيدۇ. ياكى بولمايدۇ، بۇ رىۋايەتنىڭ ئۆزى مانا مۇنداق دېگەن بولسىمۇ، بەلكىم ئەنەس رەزىياللاھۇ تائالا ما گەپنى قىلىشتا مانداق مەزمۇندا دېيىشى مۇمكىن، دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، بۇنى شەرھلەپچۇ، مۇنداقچۇ چۈشەندۈرىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى كۆرمەيتتى دېگەن گەپ كەلگەن ئۈچ دانە پەرىشتەنى كۆرمەيتتى دەيدۇ. كۆرمەيتتى دېگەن گەپ، بۇ نېمە دېگەن گەپ؟ ئوغاق ھالەتتە دېگەن گەپ بولىدۇ. ئوغاق دېگەن ھالەت بولغاندىكىن، شۇڭا جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا، مانا كەلگەن شۇ پەرىشتەنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوغاق ھالەتتە شۇ كەلگەن. ئوغاق ھالەتتە شۇ كەلگەن دەيمىز. مانا كۆرمىدى، ھەتتاكى كەلدى ئۇلار، يەنە بىر كېسى كەلدى، ئانداق بىر نېمە كۆرىدۇ. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەلبى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەلبى كۆرگەن ھالەتتە يەنە بىر كېسى كېپتۇ ئەمدى. چۈشىدە كەلگەن بولۇشى مۇمكىن. يەنى چۈشىدە بىر قانچە قاتار بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەمەلىيەتتە رەسمىي ئىسرا ۋە مىراجدىن ئىبارەت بولغان، مانا بۇ ئىشنىڭ ئۆزى بەدەن ۋە روھ بىلەن بولغان بولۇشى مۇمكىن ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلىغۇچى ئىدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى كۆزى ئۇخلىغۇچى ئىدى ۋە ئۇنىڭ قەلبىچۇ ئۇخلىمايتتى. مۇشۇنداقچۇ ئىدى. دەيدۇ. بۇنىڭ رىۋايەتكە ئاساسەن بۇ چۈشتە بوپتۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ. چۈشتە بوپتۇ دېگەن گەپ. شۇنىڭغا ئوخشاش ئۇخلىمايدۇ. مانا شۇنىڭغا ئوخشاش پەيغەمبەرلەر ئۇخلايدۇ، ئۇلارنىڭ كۆزلىرى، ۋە لېكىن ئۇلارنىڭ قەلبلىرى نېمە قىلمايدۇ؟ ئۇخلىمايدۇ. مانا ئىگە بولغان ئىدى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل نېمە بولغان؟ ئىگە بولۇپ مەسئۇلچۇ بولغان. ئاندىن كېيىن ئۆرلەتكەن جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاسمانغىچۇ ئۆرلەتكەن دەپچۇ مۇشتاقچۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، مانا پەيغەمبەرلەرنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشقا بولغان پەيغەمبەرلەرنىڭكىمۇ ئۇخلىغان ۋاقتىمىزدا كۆزى ئۇخلىغان بىلەن قەلبى نېمە قىلمايدىكەن، ئۇ ئۇخلىمايدىكەن. بۇ پەيغەمبەرلەرنىڭكى نېمىسىكەن بۇ؟ تارىختىن بۇيان ئاللا تائالا مانا ئەۋەتكەن پەيغەمبەرلەرنىڭكى بىر ئالاھىدىلىكى ئىكەن دەيدۇ ئەمدى. بابۇ ئالاماتىن نۇبۇۋۋەتى فىل ئىسلامى. بۇ پەيغەمبەرلىكلەرنىڭكى، پەيغەمبەرلىكنىڭكى ئالامەتلىرىنىڭكى بابىدۇر ئىسلامدا. يەنى مۇسۇلمان بولغان ۋاقىت ئۆزىدە، يەنى ئىسلام دىنى بارلىققا كەلگەندىن كېيىن پەيغەمبەرلەرنىڭكى بىر قانچە نېمىسى بولغان، ئالامەتلىرى بولغان. ئەمما پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ئىنسانلارغا ئوخشىمايدىغان باشقا بىر مۇنچە مۇھىم، مۇھىم ئىشلارچۇ بولغان. ئۇ گەپنىڭ ئۆزىدە بىز بۇ يەردە نېمە قىلمايمىز، توختالمايمىز. پەقەت ئىسلام دىنى بارلىققا كەلگەندىن كېيىن، يەنى ۋەھىي پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قانداق، قانداق مانا پەيغەمبەرلىكنى ئىسپاتلايدىغان بىر مۇنچە بەلگىلەر، بىر مۇنچە ئالامەتلەر بولغان. بۇ بابنىڭ ئۆزىدە بىز مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ. شۇڭا فىل ئىسلامى دېگەن گەپنى كەلتۈرۈپ قويۇش سەۋەبچۇ شۇ. يەنى ئىسلامدىكى ۋاقىتتا، ئىسلام كېلىشنىكى ئالدىدىكى پەيغەمبەرنىڭكى ئالامىتى گېپىنى قىلمايمىز دەيدۇ ئىمام بۇخارىي. ئۇنداق بولغاندىكىن ئىسلام بارلىققا كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان بىر مۇنچە پەيغەمبەرنى ئىسپاتلايدىغان مۇشۇنداق بىر مۇنچە نېمىلەر بار، بەلگىلەر ۋە ئالامەتلەرچۇ بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. ئەمدى ئالامەت. بۇ يەردە ئەمدى ئالاماتۇن دېگەن گەپنىڭ ئۆزى، ئالامەتۇن دېگەن بۇ لەپزىنىڭكى جەمئىسى. ئالامەت دېگەن نېمە؟ بەلگە. بىر نەرسە، بىر نېمىسى ئايرىلىپ تۇرىدىغان مۇنداق بىر بەلگە بولغان بولسا، بۇنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە ئالامەتۇن، يەنى بەلگە شۇ دەيدۇ. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئالاماتۇن. شۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە ئوخشاش بىر ئادەم. قانداقكى ئەر كىشىلەر قانداق بولغان بولسا، پۈتۈن بەدەن قۇرۇلۇشىنىڭ ھەممىسى شۇنداق ئوخشايدۇ. ئوخشىغاندىن كېيىن، بۇ ئوخشاش ئېتىبار بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر دېسەك، بۇنىڭكى بەلگىسى بولىدۇ ئەمدى. نېمىسى بولىدۇ ئۇنىڭدا؟ بەلگىسى بولىدۇ. نېمە بىر نەرسەڭ بارمۇ سېنىڭكى، سەن باشقا ئادەم ئوخشاشسەن، ھەممىمىز ئوخشاش بىر ئادەم تۇرساڭ، 40 ياشقا كىرگۈچىلىك ھەممە ئادەم سېنى مۇشتاق مانا، جەمئىيەت ياشاپ، تىجارەت قىلىپ، مۇشتاق قوي بېقىپ، ئاشتاق ئۆيلىنىپ، بالاڭ بولۇپ، مۇشتاق قىلغان تۇرساڭ. ئۇنداق بولغاندىكىن سەن بۈگۈن كېلىپ 40 ياشقا كىرىپ، ئەمدى بۇنى دېسەڭ، مەن پەيغەمبەر دەيسەن. پەيغەمبەر دېگەن گەپنىڭ ئۆزى، ئاللا ماڭا گەپ قىلدى. ئاللانىڭ گېپىنى ماڭا ئاللا دېدى. سىلىگە يەتكۈزۈڭلار، رىسالەتنى ئىبارەت يەتكۈزۈڭلار دېدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ دېدى دېگەن بىز كۆرمىسەك، ساڭا ۋەھىي كەلدى يا بىر نەرسە. بۇنىڭكى بەلگىسى نېمە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇ يەردە ئەمدى ئالامەت دېگەن گەپنىڭ ئۆزىدە مانا ئىنسانلارغا، مانا پەيغەمبەر بولامدۇ، ئەۋلىيا بولامدۇ، قالغان ئىشلار بولامدۇ، مانا مۇشۇلارغا پەيدا بولىدىغان بىر خىل نېمىلەر بار، بىر ئوخشىمايدىغان بىر خىل ئالامەتلەر بار. ئۇنىڭكى بىرىنچىسى كارامەت، يەنە بىرسى نېمە؟ ئۇنىڭكى يەنە بىرسى نېمە؟ مۆجىزە. بۇ نېمە مۆجىزە؟ بۇ كارامەت بىلەن بۇ يەردە مۆجىزىنىڭكى، ئۇنىڭكى بۇ ئىككىسى خاس. ئەمما ئالامەت دېگەن نېمە؟ ئام. مانا شۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي بۇ يەردە ئالامەت دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۆجىزىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۆجىزىسى دېمەي، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كارامىتى دېمەي، ياكى مۆجىزە دېمەي، ئالامەت دېيىشكە سەۋەبچى شۇ. چۈنكى بۇنىڭدىن كېيىنكى دېيىلىۋاتقان گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن ھەم مۆجىزە خاراكتېرلىك، ھەم ئۇ زاتنىڭكى ئۆزىنىڭكى پەيغەمبەرنى بىلدۈرىدىغان مۇشۇنداق ئىشلار. ئۇنداق بولغاندا بۇ ئام. ئام بولغاندىكىن شۇڭا يا ئىمام بۇخارىي نېمە دېدى بۇنى؟ ئالامەت دەپ بۇ يەردە كەلتۈرۈشكە سەۋەبچۇ مانا مۇشۇ. ئەمدى كارامەت ۋە مۆجىزە دېگەن نېمە؟ ئەمدى كارامەت دېگەن، يەنى ئۇلۇغلاش دېگەن گەپ بولىدۇ. بۇ ئۇلۇغلاش دېگەن گەپ، مانا ئاللاغا ئەڭ يېقىن كىشى بولغان، مانا ئاللانىڭكى ئەڭ يېقىن كىشى، يەنى ئاللا تائالا بۇيرۇغان ئىشنى قەتئىي تۈردە قىلغان، يانغان ئىشنى، ياندۇرغان ئىشنى ئۆزىنى قەتئىي يانغان، ئۆزىنىڭكى بىر ئىنسانلىق ۋە مۇئمىن بولۇش ئېتىبارى ئۆزىنىڭكى ۋەزىپىسىنى ئادا قىلغان، مانا ئىلىم، يەنى دىننىڭكى پۈتۈن ئەھكاملىرى مۇشۇنداق نېمە قىلغان، مانا ئۇنى، مانا ئىجرا قىلغان، ئىجرا قىلىش جەريانىدا ھەر قانداق قىيىنچىلىق كەلگەن بولسا، ئۇنىڭغا چىداپ، سەبرى قىلىپ، مانا ئۆزىنىڭكى ۋەزىپىسىنى ئادا قىلغان، مانا مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزى مانا نېمە بولىدۇ؟ بۇ ئەۋلىيا بولىدۇ. بۇ ئەۋلىيا بولىدۇ. بۇ بىر ئادەمنىڭكى ئەۋلىيا بولۇشنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ ئۇ بىر قانچە قىسىم بولىدۇ. بەزى ئەۋلىيالار بار، ئۇ ئەۋلىيالارنىڭكى ئۆزىنىڭ ئۆزى بىلىدۇ. ئۆزى ئەۋلىيا ئىكەنلىكىنى بىلىدۇ. ئۇنىڭغا قارىتا مانا باشقا ئىنسانلارغا بولمىغان، ئادەتتە بولمىغان بىر ئىشلار بولىدۇ. بۇنىڭغا قاراپ ھەم ئۆزى بىلىدۇ، ھەم كىشىلەر بىلىدۇ. بىلگەندىكى بۇنداق بىر خىل ئەۋلىيالار بار. يەنە بەزى ئەۋلىيالار بار، بۇ ئادەمنىڭكى شۇنداق بىر كارامەتنىڭكى بولۇشىنى ئۆزى بىلمەيدۇ، ئەمما باشقا ئىنسانلار بىلىدۇ. يەنە بىر ئەۋلىيا بار. ئۇ ئەۋلىيانىڭ ئۆزى باشقا ئىنسانلار بىلمەيدۇ، ئەمما ئۆزى بىلىدۇ. ھەم ئۆزى بىلمەيدىغان، باشقا ئىنسانلار بىلمەيدىغان كارامەتلىك مۇشۇ ئەۋلىيالار بار. ئەۋلىيانىڭ تۈرى نېمە؟ ئۇ ناھايىتى جىق. ئەمدى بۇ كارامەت، بۇ كارامەتنىڭ ئۆزىدە بۇ ئەۋلىيا بولغان ئادەمنىڭ ئۆزى، مەن ئاللانىڭكى ئەۋلىياسىمەن. مانا مەن ئەۋلىيا، مانا مەن نېمە؟ ئاللانىڭكى ۋەلىسى، ئەۋلىياسىمەن. مەن قاراپ باق، مەن ئەگەر ۋە ئەۋلىيا بولغان، ئەۋلىيا بولمىسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن بىر ئىنسان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن كەلتۈرگەن بىر ئىشنى كەلتۈرۈپ باق. مەن مۇشۇ كەلتۈرگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن نېمە ئىكەنلىكىمنى بىلدۈرىدۇ، ئەۋلىيا بولغانلىقىمنى بىلدۈرىدۇ دەپ ئۇنداقچۇ دېمەيدۇ. ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ سەن ئۇنىڭغا ياق دەپ ئۇنىمىغان بولسا، ئۇنىڭغا كەلتۈرە، ئەمىسە مانا كەلتۈردۈم دېمەيدۇ. مانا مۆجىزە بىلەن كارامەتنىڭ ئىككىسىدىكى پەرقى مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت؟ مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت؟ مۆجىزە دېگەن نېمە؟ مۆجىزە دېگەن، كارامەت دېگەن ئۇلۇغ دېگەن گەپ، بۇ كەرۇمە يەكرۇمۇ. كارامەت دېگەن گەپ. يەنى ئاللا تائالانىڭكى شۇ بەندىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى بۇيرۇقلىرىنى مانا ئاشۇ رەسمىي ئىجرا قىلىپ، توسقان نەرسىنىڭ ئۆزىنى يېنىپ ئاشتاق قىلغاندىكىن، مانا بۇ پۈتكۈل ۋۇجۇدى بىلەن، پۈتكۈل جېنى بىلەن، پۈتكۈل بارلىقى بىلەن بۇنىڭغا ئۆزىنى نېمە قىلىدۇ؟ پىدا قىلىدۇ. مەسىلەن، ساھابىلەر، مانا پەيغەمبەرلەر، مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنى كۆرسەتسەك بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نەمۇنە قىلساقچۇ بولىدۇ. مانا بۇ زاتنىڭ ئۆزى، مانا ئاللا دېگەن ۋاقتىمىزدا، ئىسلام دېگەن ۋاقتىمىزدا، مانا ئوقۇدۇق ئەنە، ھېچقانداق بىر نەرسە ئالدىغىچۇ توسۇپچۇ قالالمايدۇ. شۇ قالالمايدۇ. مانا مۇشۇ ئىنسان تۇرۇقلۇغۇن مۇشۇنداق ھالەتتە بولىدۇ. بولغاندىن كېيىن ئەمدى پەيغەمبەرلەردە ھەم كارامەت بولىدۇ، ھەم نېمە بولىدۇ؟ مۆجىزە بولىدۇ. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇ نېمە ئۇ ئاللانىڭكى ئۇ زاتقا، مانا ئۇ كىشىنىڭ ئۆزىگە ئۇلۇغلاپ بەزى ئادەتتە بولمايدىغان، سۈننەتۇللادا قانۇنىيىتى بولمىغان بىر ئىشنى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا، ئۇ ئادەمنىڭ قىلىقلىرىدا ياكى سۆزلىرىدە ياكى ھەرىكەتلىرى بۇنى چىقىرىدۇ. بۇ نېمە قىلغانلىق؟ ئاللانىڭ ئۇلۇغلىغانلىق. ما كاتتا ئادەم دېگەنلىك بولىدۇ. ئەمدى مۆجىزە دېگەن نېمە؟ مۆجىزە دېگەن گەپنىڭ ئۆزى ئەجەزە يۇئجىزۇ ئىئجازەن فەھۇۋە مۇئجىزۇن ۋە زاكە مۇئجەزۇن دەيدۇ. ئەجەزە يەئجىزۇ نېمە دېگەن گەپ؟ ئاجىز بولدى دېگەن گەپ بولدى. ئاجىز بولدى دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەم بىر ئىشنى ئۆزىنىڭكى ۋۇجۇدىدا شۇ ئىشنى قىلىش ئىمكانىيىتى ھەم قۇدرىتى بار تۇرغان ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلالمىسا نېمە دەيمىز ئۇنى؟ ئاجىز دەيمىز. ما ئادەم ئاجىزكەن دەيمىز. بۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئەرەب تىلىدا كىرگەن بىر گەپ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا شۇنداق مەنىدە ئىشلىتىلىدۇ. ما ئادەم ئاجىزكەن ئەمەسمۇ؟ بۇ ئاجىزكەن دېگەندىن كېيىن، ھە، مانا قىلىپ باقايسەن، ياق، ما ئادەم ئاجىزكەن دېگەن گەپ. بۇ ئىنسان بولۇش، ئەركەك بولۇش ھەم ياش ئېتىبارى بىلەن ما ئادەم ما ئىشنى قىلىش كېرەكتى. لېكىن بۇ ئادەمنىڭ ئىچىدە شۇنى قىلالماسلىققا مەلۇم بىر سەۋەب باركەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەجەزە يۇئجىزۇ مۇئجىز دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئاجىزلاشتۇرغۇچى. يەنى ئۇ نېمە دېگەن گەپ؟ ئاجىزلاشتۇرغۇچىدىن ئىبارەت بولغان شۇ خىل ئىشلارنىڭ ئۆزى گويا ئۇ ئادەمنى شۇ ئىشنى كەلتۈرۈشكە قانداق قىلىدۇ؟ ئاجىز قىلىدۇ. ئەسلى ئاجىز قىلىشنىڭ ئۆزى پەيغەمبەر. ئەمما پەيغەمبەر كەلتۈرگەن ھېلىقى ئىشلارنىڭ ئۆزى مۆجىز دېيىشى، بۇ يەردە نېمە؟ نىسبەت. ئەسلىدە پەيغەمبەر ئۆزىنىڭكى قولىدا ھەر خىل مۇشۇنداق ئىجاز خاراكتېرلىك ئاشۇنداق نەرسە ئەكېلىشنىڭكى ئۆزى، مانا ھەرقايسىنىڭكى ئۆزى، سەن مەنگە ئوخشاش نېمە بىر ئىنسان. مەن ئوخشاش نېمە بىر ئىنسان. مەنمۇ ئاتام ۋە ئانا ئاپامدىن نېمە قىلدى؟ مەن تۇغۇلغان بىر ئىنسان، يەيمەن، ئىچىمەن. لېكىن ئاللا تائالا مېنى پەيغەمبەر قىلىپ، مېنى مۇشۇنداق پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتتى. ئەۋەتكەندىكى بۇنى ئىسپاتلايدىغانغا بىر نېمىچۇ، بىر نەرسىچۇ بەردى. ئۇنداق بولغاندىكىن سەن بۇنىڭغا ياق دەپ ئۇنىمىساڭ، ئانداق بولغاندىكىن سەن بۇنى كەلتۈر. قىلىپ باقە ئەمسە دەيدۇ. قىلىپ باقە دېگەندىكى شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى، شۇ كاپىرلارنىڭ ئۆزى شۇنى ئويناپ چوڭ بولۇپ ئاشۇنداق بولۇپ تۇرۇقىمۇ ئۇ ئىشنى قىلالمايدۇ. قىلالمىغاندىكىن ئەسلى بۇ نەرسىنىڭ ئۆزى پەيغەمبەرگە ئىسپات قىلىش كېرەك. لېكىن قىلغان ئىشنىڭكى ئۆزىگە نېمە قىلىدىغان گەپ بار؟ ئۇ ئىسپاتلايدىغان شۇ مۆجىز دەپ نېمە قىلىدۇ؟ ئاجىز كەلتۈرۈلگەن، ئاجىز قىلغان نەرسە دېگەن مۇنداقمۇ ئىشلىتىدۇ. لېكىن كۆپ ۋاقىت مۆجىز، مۆجىزىسى دەپ بۇ ئىسىم پائىلنى شەكىلچۇ، نېمە قىلىدۇ، ئۇنى ئىسپاتلاپچۇ دەيدۇ. بۇ مۆجىزىنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر، بىر پەيغەمبەرگە مانا ئاللا تائالا بېرىدۇ بىر خىل كارامەت، بىر خىل ئۇلۇغلۇقنى، بىر ئىشنى. مانا ئىشنى بېرىش ئارقىلىق بۇنىڭغا دەيدىكى ئۇ پەيغەمبەر، مەن ئاللانىڭكى پەيغەمبىرى، پۈتكۈل كائىناتنىڭكى ئىگىسى ئاللا. پۈتكۈل كائىناتنىڭ ئىگىسى ئاللا بولغاندىكىن، مەن ھەر نەرسىنىڭكى ئىگىسى ئاللا. شۇنداق بولغاندىكىن ئاللا تائالا بىر قانۇنىيەت بەركەتتى. قانۇنىيەت بەركەتسىمۇ ئاللا ئۆزى بەركەتكەندىكىن، بۇ قانۇنىيەتنىڭكى ئادەت بولۇۋاتقان ئىشتىن بولمايدىغان ئىشنى ماڭا بەردى. بۇ مېنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ ئىسپاتى، دەلىلى، ھۆججىتى، پاكىتى. ئۇنداق بولغاندىكىن سەن نېمە قىلغىن بۇنى؟ كەلتۈرگىن دەيدۇ. شۇ ئىنسانلارغا ياق سەن ئەمەس، ماڭا سەن يالغانچى، كاززاپ، مەسىلەن، سەن جادۇگەر، خەقنى مۇشۇنداق بىلەن ئوقۇش ئارقىلىق مۇشۇنداق قەلب مايىل قىلىۋالىسەن. ھە، ئۇنداق بولسا سەن ئوخشاش مەن بىر ئىنسان. ئۇنداق بولسا كەلتۈرمەمسەن سەن ماڭا دەيدىغان گەپ. بۇ تەھەددى، شۇنداق كەلتۈرمەمسەن دەپ مۇشۇنداق، دەپ مۇشۇنداق بولىدۇ. بۇ خىل ئىش بولغان ۋاقتىمىزدا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ پەيغەمبەرلەرچۇ دەيدۇ. ئەمما ئەۋلىياچۇ ئۇ گەپنى دېمەيدۇ. مۆجىزە بىلەن نېمىنىڭكى كارامەتنىڭ ئوتتۇرىدىكى پەرقچۇ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت. ئەمدى پەيغەمبەرلەرگە ئاللا تائالا تارىختىن بۇيان ھەر بىر قەۋمنىڭكى ئۆزىگە، ئۆزىنىڭكى قەۋمىنىڭكى ئىچىدىن پەيغەمبەر ئەۋەتكەندىكىن، پەيغەمبەرلىكنى ئىسپاتلايدىغان رەسمىي ئۇلار ئۇ ئىشنى قىلالمايدىغان، ئەمما ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ئۇمۇ پەيغەمبەر ئىنسان بولغاندىكىن، بۇنى ئۇنىڭغا ئىنكار قىلغانلار بولىدۇ. ئىنكار قىلغاندىكىن سەن ئۇنداق بولسا، مەن ساڭا ئوخشاش ئىنسان بولغان، مانا مەن قىپتىمەن، ئۇنداق بولسا سەنمۇ قىلە دەيدىغان بولىدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ ئىسپات. ئاللا تائالا تەرەپتىن شۇ پەيغەمبەرلەرنىڭ ئۆزىگە بېرىدىغان نېمە بۇ؟ بىر ئىسپات. بۇ تەستىق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قاراپ پەيغەمبەرگە ئوقۇيمىز. مانا ئىبراھىم ئەلەيھىسسالام، ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام دېگەندەك، مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا ھەر پەيغەمبەرلەرنىڭ ئۆزىگە ئۆزىنىڭكى دەۋرىگە لايىق بولغان، شۇ دەۋرنىڭ ئۆزىدە مانا ئەمەلىيەتتىكى ئىنسانلار كۆرىدىغان ئاشۇنداق ئالامەت ۋە مۆجىزىنى بەرگەن. بېرىش ئارقىلىق ئۆزى پەيغەمبەرگە نېمە قىلغان؟ ئۇلار ئىسپاتلىغان. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۆجىزىنىڭ ئۆزى ئىككى خىل. بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى زامانىنىڭ ئۆزىدە شۇ ساھابىنىڭكى ئۆزى كۆرىدۇ، بۇ نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ. كۆرۈپ شۇ تۇر، ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىنسان كۆرمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىنسانلارنىڭ ئۆزى شۇ ساھابىنىڭ ئۆزى رىۋايەت قىلىپ بەرگەن نەرسىنى نېمە قىلىمىز؟ ئۇندا ئاڭلاش ئارقىلىق بۇنىڭغا بىز ئۇنىڭ ئۈچۈن ئىشىنىمىز. بۇ نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئىشىنىمىز. شۇڭا ھازىر بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ساھابىلەر قانداق قىلدى ئەنە؟ مۇنداق بولغانتى، ئانداق بولغانتى، مۇنداق بولغانتى دەيدۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنىڭ ئۆزىدە ئېنىق دېمىسىمۇ، لېكىن شۇ چاغنىڭ ئۆزىدە كاپىرلارنىڭ ئۆزى ئىنكار قىلىپ ئاشتاق تۇرغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا نېمە قىلغان گەپ، بۇنىڭغا سەنمۇ كەلتۈرۈپ باققىن، ئەمىسە دېگەندەك مۇنداق ھالەت شۇ بولىدۇ. ئەمدى يەنە بىرسى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا بەرگەن بۇ مۆجىزىنىڭ ئۆزى، قالغان پەيغەمبەرلەرنىڭكى مۆجىزىسى. مانا شۇ دەۋرنىڭ ئۆزىدە پەيغەمبەر شۇ ۋاپات بولغانغا قەدەر ئۇ كۈچكە ئىگە ئىدى. ئۇنىڭدىكىچە ئۇ تۈگەيتتى. ئۇ ئۆزى تۈگەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر زاماندا بولغان مۆجىزىنىڭ ئۆزى بۇ، مۇشۇنىڭ بىلەن تۈگەيدۇ، دېيىلىۋاتقاندەك. ھەم قىيامەتنىڭكى ئالدىدا بولىدىغان ھەر خىل ئىشلار بار، ئۇ نېمە؟ ئۇ داۋاملىشىدۇ. ئۇ بىر خىل نېمە؟ مۆجىزىسى. ئەمدى يەنە بىر مۆجىزە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەرگەن، ئۇ نېمە؟ قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان نېمە ئۇ؟ مۆجىزە. مانا بۇ مۆجىزىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەينى زاماننىڭ ئۆزىدە ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەنكى قىيامەتكىچە بولغان ئارىلىقتا قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى پەيغەمبەرنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۆجىزە ئىكەنلىكىنىڭ بىر نېمىسى ئۇ؟ دەلىلى. نېمىشقا؟ قۇرئانى كەرىمدە بىر قانچە يەرنىڭ ئۆزىدە ئاللا تائالا نېمە دېگەن؟ سەن ئەگەر مۇھەممەدنىڭكى مەن تەرەپتىن ئەۋەتىلگەن پەيغەمبەر، يەنى ئومۇمىي ئايەتنىڭ مەزمۇنى، پەيغەمبەر ئىكەنلىكى سەن ئۇنىمىساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دېدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر 10 ئايەت كەلتۈرۈپ بېقىشە دېدى. كەلتۈرۈپ بېقىشە دېگەندىن كېيىن، ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتتىكى مانا بۇ ئەدەبىيات ۋە شېئىرىيەت جەھەتتە ئەڭ يۈكسەك دەرىجىگە يەتكەن بىر دەۋر. ئاجايىپ تەرەققىي قىلغان. ئاجايىپ تەرەققىي قىلغان ۋاقىت. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان، مانا باشتا 10 ئايەتنى كەلتۈرۈپ باق دېدى. يا بىر قانچە ئايەتنى كەلتۈرۈپ باق. ھەتتاكى ئەگەر سەن بۇنىڭغا نېمە قىلساڭ، بىر سۈرىنى كەلتۈرۈپ باق. قۇرئانى كەرىمدىكى بىر سۈرە قاۋۇ ئەڭ ئاز ئۈچ ئايەت. ئىننا ئەتەينا. مانا مۇشۇنچىلىك بىر سۈرىنى كەلتۈرۈپ باق دەپتى. شۇنداق ئەدەبىيات، شۇنداق شېئىر ئوقۇلسا، ئەنە سەبئى مۇئەللەقات، ئەشرى مۇئەللەقات دەيدىغان ئاشۇنداق كىتابلارنى يېزىپ، بىر-بىرسىگە شېئىر ئوقۇش ئارقىلىق ئاشۇنداق پەخىر قىلىشىپ، ئۇ شۇ كىمنىڭكى ئەڭ ئالىي چىقسا، ئۇنى مۇكاپاتلاپ، ئاشۇنداق قىلىدىغان بىر دەرىجىدە. شۇ ۋاقىت ئۆزىدە ئەڭ كاتتا شائىر، ئەڭ مانا مۆتىبەر بولغان شائىر ئاشۇنداقلارچۇ بارتى. شۇ ۋاقىت ئۆزىدە مەككە مۇشرىكى ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن. شۇنداق تۇرغان قۇرئانى كەرىمدىكى «فەئتۇ بىسۇرەتىن مىن مىسلىھ» دېگەن ئايەتلەرنىڭ ئۆزى مانا شۇ ۋاقىت ئۆزىدە بارتى، مانا قىيامەتكىچە بار، مانا قىيامەتكىچە بولغان پۈتكۈل ئىنسانلارغا سەن ئەگەر ئۇنىمىساڭ، مۇشۇنى كەلتۈرۈپ باق دەپتى. مانا تارىختىن بۇيان شۇ ۋاقىت ئۆزىدە مەككە مۇشرىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەك ئۆچتى. قانداق قىلىپ بۇنى مات قىلىۋاتساق بولدى دەيتتى، يەنە ھازىرقى دەۋردىكىدەك. شۇنداق تۇرغىلى ئاشۇنداق قۇرئانى كەرىم كەلتۈرۈپ باق دېگەندىن كېيىن ئۇلار نېمە قىلالمىدى؟ بىر قانچە تېخى ئۆزەڭ ئەمەس، ئۆزەڭ ياردەمسىز باشقا جانلىقلارنى، باشقىنى ھەممىنى كەلتۈرۈپ باقاچ دېدى. ئۇنى ئۈچۈن كەلتۈرەلمىدى. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بېرىلگەن مۆجىزىنىڭ ئۆزى قۇرئانى كەرىم. نېمە؟ قۇرئانى كەرىمنىڭكى لەپزىسى، مەنىسى، ئۇنىڭكى كەلىمىسى، كالامى دېگەنلىدەك بۇنىڭدىن مۆجىزە خاراكتېرلىك ئاجايىپ نېمە ئۇ؟ جىق ئەمدى. بۇ ھازىر ئەمدى ئىلىم-پەننىڭكى ئۆزى، ئىلىمنىڭكى تەرەققىي قىلىشىغا قاراپ ھەر دەۋرنىڭكى ئۆزىدە بىر خىل مۆجىزە ئىكەنلىك بۇ يەردە نېمە قىلىۋاتىدۇ؟ ئىسپاتلىنىۋاتىدۇ. ئەمما قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى بولغان مۆجىزە نېمە؟ ناھايىتى جىق. بۇ تۈگىمەيدۇ. بىزنىڭكى دەۋرىمىزدە مانا بولۇپمۇ مۇشۇ كائىنات ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ جانلىقلارنىڭ يارىتىلىشى ۋە ئىچكى قۇرۇلۇشىدىن ئىبارەت بولغان بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ھازىر ئىسپاتلاندى. ھەم ھازىر دەۋرىمىزدە ئىسپاتلىنىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن يەنە قانچە مىڭ يىل بولىدۇ، قانچە يىل بولىدۇ، ئىلىم-پەن ياكى ئىلىم-پەن قانداق تەرەققىي قىلىدۇ؟ يەنە شۇ ۋاقىتتا ئۆزىدە قۇرئانى كەرىم ئۆزىنىڭكى مۆجىزە خاراكتېرىنى تۈگەتمەيدۇ. تۈگەتمەي، يەنە شۇ ۋاقىت ئۆزىدىكى ماشۇ ئايەتنىڭ ھۆكمى بولغان، ئەگەر ئۇنىمىساڭ سەن ھەققاسىڭ ئەمىسە بولۇپمۇ دەيدۇ ھازىر. مانا يەھۇدىي ناھايىتى ئۆچ. شۇ ۋاقىت ئۆزىدە ناھايىتى ئۆچتى. بۇلار ھەتتاكى شۇ ۋاقىت ئۆزىدە ئەتراپتىكى مۇشرىكلارنىڭ ئۆزىنى قۇترىتىپ ئاپىرىپ ئىسلامغا قارشى ھۇجۇم قىلدۇرغان كۈچكە ئىگە ئىدى. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ تىجارەت ۋە كىشىلەرنىڭكى نېمىسىنى بۇلار ئاساسىي تۇتتى. ھازىر دەۋردىن ئۆزى شۇ. ھازىر دەۋرنىڭ ئۆزىدىمۇ مانا ھېچقانداق كۈچ يەتمەي، بۇلارنىڭكى قورال كۈچ ئىشلىتىپ، ھازىر مۇشۇنداق ۋەيرانچىلىق قىلىۋاتىدۇ. بۇ قورال كۈچ ئىشلىتىپ يەنە ئەمەللەشتى. بۇنى قىلالمىدى، ئىسلامدىن كىشىلەرنى ياندۇرالمىدى. ياندۇرالماي ھازىر كۈچكە ئىگە. يەھۇدىي مۇشۇنداق، مەسىلەن، تېل ئەبىب دېگەن ئاشۇ خىرىستىيان يەھۇدىيلارنىڭكى مەركىزىدە يەنە ئىسلام ئىنستىتۇتى بار. نېمىشقا قۇرىدۇ ئۇ؟ شۇ مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ دىنىي ئېتىقادى ۋە ئۇلارنىڭكى قىلىۋاتقان ئىشلارنى تەتقىق قىلىش ئارقىلىق، مانا بۇنى تەتقىق قىلىش دېگەن گەپ ئۆزىگە پايدا ئەمەس. يەنى ئۆزىنىڭكى مەنپەئەتىگە تەتقىق قانداق قىلىپ بۇلارنى مۇشۇنداق پارچە-پارچە قىلىپ بۆلۈپ، مۇشۇنداق ئۇ مەزھەپ، بۇ مەزھەپ، بۇ ئىختىلاپ، بۇ نەرسە دەپ چىقىش ئارقىلىق بۇ مۇسۇلمانلارنى ئۆز ئىچىدە بىر-بىرسىگە ئۇرۇشقا سېلىپ، شۇ ئۇلار شۇنداق قىلىش ئارقىلىق ئاجىزلىشىپ، قانداقكى بىز بۇلارنى چوڭ خاراكتېرلىك بىر مۇستەملىكە قىلىمىزكى دەيدىغان، مۇشۇنى قىلغان نېمە؟ ئۇنىۋېرسىتېت. بۇ نېمە؟ ئۇ بار. مانا مۇشۇنداق تۇرغۇن بۇنىڭدىن باشقا، قۇرئاندىن باشقا جىق نەرسىنى شۇ قىلدى. جىق خىل نېمىنى قىلدى؟ جىق خىل دۈشمەنلىكنى قىلدى. ھەدىسنىڭ ئۈستىدە ناھايىتى جىق پىكىر ئىغۋالارنى شۇ تارقاتتى. مانا ھەر خىل ئادەملەرنى، ھەر خىل گەپلەرنى تارقاتتى. ھەدىسنىڭ ئۈستىدە قىلدى. ساھابىنىڭ ئۈستىدە قىلمىغان گەپ قالمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدە قىلمىغان گەپ قالمىدى. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ھەدىسكە ئىنكار قىلىدىغان، ھەدىسنىڭ ئۆزى ھېچقانداق بىر نەرسە ئالمايدىغان، مەن مۇسۇلمان دەپ دەيدىغان بىر ئوچۇم. مانا بۇ نېمە ئۇ؟ ئەكسىل ئىنقىلابچى بىر پىكىر تەرىپى زىت بولغان مۇشۇنداق بىر خىل سۆيمەكلەرنى شۇ ۋۇجۇدقا شۇ ئەچىقتى. ئەچىقىپ ئاندىن كېيىن قانداق قىلىۋاتىدۇ ھازىر؟ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى بىزگە مانا يېتىدۇ. بىزگە يېتىدۇ، ھەدىس بىلەن نېمە ئىشىمىز؟ ھەدىسكە، پەيغەمبەر ئۆلۈپ كېتىپ، مانچە يىلدىن كېيىن يېزىپتىكەن، بىر ئادەم گەپ قىلسىكەن، ئەتىسى، تۈنۈگۈن گەپ قىلغان، بۈگۈن ئوقۇيالماي، قانداق 2-3 يىلدىن كېيىن ئالدى گەپ قانداق قىلالايدۇ دەپ. مۇشۇنداق مەن پىكىر نېمىسىنى مۇشۇنداق تارتىپ قالدى. بۇنىڭغا ئاندىن كېيىن مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭ ئۆزى بۇنىڭغا ماقۇل دەپ يېقىپ قېلىپ، شۇڭا بۇنى قوبۇل قىلىپ، مانا ئوقا ئوقۇماي ئۆزىنىڭكى مۇستەشرىق ۋە ئىسلام دۈشمەنلىرىگە خىزمەت قىلىشتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ ئىشلارنى شۇ قىلىۋاتىدۇ. مۇشۇنداق چوقۇۋاتىدۇ. مۇشۇنداق دۈشمەنلىك تۇرقى بۇلارنىڭكى يەنە باشقا تەرەپتىن قۇرئاندىن ھۇجۇم قىلالماي، قۇرئاندىن باشقا يەنە مەغلۇپ بولىدۇ، يا قۇرئانغا ئوخشاش بىرنى كەلتۈرەلمەيدۇ. شۇ ئەمەلىيەتتىمۇ شۇ دەۋرنىڭ ئۆزىدە قۇرئانغا ئوخشاش بىر سۈرىنى ئەكەل دەپتى، ئەمەلىيەتتە بۇنى شۇ ئەكىپ باققان. ئەكىپ باققان. ھەممىسى بۇ يەرگە يىغىلىپ ئەكىپ باققان، بۇ ئوقۇپ باققان دەۋاتىدۇ يا ماڭا دەپ ئەمدى ما گۇي دەيلى ئەمدى. يەنە مۇشۇنداق دەپ باردى يا مۇھەممەد، بىز كەلتۈرۈپ باققىلى دەپ، ئىننا ئەتەينا ئوخشاش بىر سۈرە كەلتۈردى. سۈرە ئەكىپتىكەن. ئۇنى مۇشۇنى ئوقۇدۇق دەپ قاقاقلاپ كۆرۈپ قاراپ باقسا، ئىننا ئەتەينا بىلەن ئۇنىڭكى كەلتۈرگەن سۈرىسى ئاسمان زېمىن پەرقى بار. شۇنىڭدەك ئەل قارىيەتۇ ۋە باشقا بىر قانچە سۈرىنى ئاشۇنداق كەلتۈرۈپ بېقىپتىكەن. بۇنى مات بوپتىكەن. مات بوپقاندىن كېيىن نېمە دەيدىكەن؟ ھە، بۇنىڭكى ئۆزى كاھىن. بۇنىڭكى ئۆزى جادۇگەر. بۇنىڭكى ئۆزى ئەكسىل ئىنقىلابچى، يېڭى زامان بويىچە. بىزنىڭ ھاكىمىيىتىمىز ئاتا-ئانىمىزغا قارشى چىقتى. ما ھاكىمىيەتكە قارشى بۆلگۈنچى بۇ. دېگەندەك تېررورىست دېگەندەك ھازىرقى زاماندىكىدەك. مانا مۇشۇنداق ئىشلارنى شۇ قىلدى. بۇنى ئاندىن كېيىن نېمە قىلدى ئاندىن كېيىن؟ بۇنى چىدىماي، مانا مۇش يەيسەن دەپ ئاندىن كېيىن قارشى رەسمىي ئەمەلىيەت ھۇجۇمىغا ئۆتتى ئەمدى. ھازىرقى دەۋردىكىدەك. پىكىردە مەغلۇپ بولدى. زادى ھەر زامان پىكىر مەغلۇپ بولىدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ بۇلار بۇنىڭدا توختاپ قالغىنى يوق. ھەر خىل شەكىلدە قىلىدۇ. شۇڭا بولمىسا بۇ مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىيسىنىڭكى ھەممىسىنىڭكى ئەھۋالىدا مانا قۇرئان، مانا پەيغەمبەر، ئاللا دەيدىغان ھەممىسى ئوخشاش. ئوخشاش تۇرخۇن، ئوپئوچۇق ئالدىدا قۇرئان تۇرخۇن. شۇنىڭدەك مانا ئوپئوچۇق ئالدىدا ھەدىس تۇرخۇن. بۇلارنىڭكى ھەممىسى دېگۈدەك تېخى ئەرەب، ئەرەب تۇرخۇن بۇ گەپنى بىلىدۇ. شۇنىڭ ئىچىدە تۇرخۇن بۇ نېمە ئۈچۈن بۇنىڭ ئىچىدە جىق مەزھەپ بولىدۇ؟ نېمە ئۈچۈن بۇنىڭ ئىچىدە جىق پىرقە بولىدۇ؟ مەزھەپ ئەمەس، ئەھكام تەرەپتە زادى ئۇ بىر قانچە بولىدۇ، ئۇ نېمە، ئۇ توغرا. لېكىن ئېتىقادىي تەرەپتە بولغان ھەر خىل مۇشۇنداق ئوخشىمايدىغان مەزھەپلەردە بولغان مۇشۇنداق كىشىلەر بولىدۇ. دېمەك، بۇ دۈشمەنلەرنىڭ ئۆزى ناھايىتى يامان، بەك ھەرىكەت قىلىۋاتىدۇ. ھەرىكەت قىلىۋېتىش ئارقىلىق، ھە، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنى ئاپىرىپلا ئىككى ئېغىز گەپنى پۇس قىلىپ قويۇپ، ئەمدى زەھەر گەپنىڭ ئۆزىنى، شۇڭا گازنىڭ ئۆزىنى بىر قىلىپ قويدى، ئاندىن كېيىن ئوباما ھە دەپ، ئاندىن كېيىن مانداقكەن، ئانداقكەن دەپ دېگىنى شۇ. ئىسلام دۇنياسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ۋاپات بولغاندىن كېيىن، بولۇپمۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شېھىت قىلىنغاندىن كېيىن كۈنىمىزگە كەلگۈچە بولغان مۇشۇنداق ھەر خىل پىكىر، ھەر خىل ئىختىلاپ، ئېتىقادىي تەرەپتىن، پىكىر تەرەپتىن مۇشۇنداق بولۇشنىڭكى ئاساس، بۇنىڭكى تېگىدە كىم بار؟ يەھۇدىي بار. شۇندەك نېمە، خىرىستىيانلار بار. توختاپ قالغىنى يوق. يەنە ھازىرغىچە بار بۇ يەنە. بىكار تۇرماي دەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز دىننى ئۆگىنىشتە، ئەمدى ۋەتەن ئىچىدە بولغان بۇ خىتايغۇ ئەمدى توسۇپ ئاشتاق قىلسىمۇ، سىرتتىكى كىشىلەرنىڭ ئۆزى دىننى ئۆگىنىشتە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ما ئادەم ئوبدان سۆزلەيدىكەن، ما ئادەم قۇرئان ھەدىسنى مۇنداق سۆزلەۋاتىدۇ، بىسمىللا، ئەلھەمدۇلىللا دەپ، ناھايىتى تاتلىقكەن، چۈشىنىشلىك گەپ قىلىدىكەن دەپ بۇ گەپنى ئادەمنى دىندىن ئۇ ئادەمنىڭ نېمىسى ئۆگىنىشكە بولمايدۇ. ئۆگىنىشكە كەلسە، ئەگەر بۇ ئادەم شۇ ئادەمنى رەسمىي چۈشىنىپ، ئاقارىپ، پەقەتىپ، مۇنداق قىلغان بىر ئادەم بولغان بولسا، ئاندىكى بۇ ئادەم گېپىنى ئاڭلاپ، مەلۇم جەھەتتە ئاندىن خەلق ئېتىراپ قىلغان بولسا، خەلق ئېتىراپ قىلىپ، خەلقئارادا مۇسۇلمانلارنىڭ ئۆزى كاتتا ئالىمكەن دېگەنلىدەك، مۇشۇنداق ئابدۇلمەجىد زىندانى، يۈسۈپ قەرزاۋىدەك مۇنداق ئالىم بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى كىتاب ۋە لېكسىيىسى ۋە ئۇنىڭكى مانا شۇ ماقالىلىرىدىن پايدىلانسا، ئۇ چاغدا بولىدۇ. بولمىسا شۇ، ئۇنىڭكى نېمە نېمە ئىكەنلىكى بىلگىلى بولمايدۇ ئەمەسمۇ؟ تېخى شۇنداق پىرقىنىڭكى باش مەركىزىنىڭ ئۆزىگە بېشىغا شۇنداق بىر، يەنى ئاش ئادەم چىقىپ قېلىقلىق. بۇ ھەممە ئادەم بۇنى ئېتىراپ قىلىدۇ يەنى. بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىش كېرەك. يەنى دېمەك، مۆجىزە بىلەن مانا كارامەت ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى پەرقچۇ مانا مۇشۇ. ئەمما ئالامەت دېيىشنىڭ ئۆزى مۆجىزە ۋە كارامەتتىن نېمە ئام. شۇڭا بۇ يەردە ئىمام بۇخارىي ئالامەت دەپ مۇشۇنداق جەمئىنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. دېدى رەجا، ھېدىس بايان قىلىپ بىزگە ئىمران ئىبن ھۈسەيىن. جەزمەن ئۇلار، يەنى ساھابىلەر دېمەكچى. جەزمەن ئۇلار بولغان ئىدى، ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە بىر نېمىدە ماڭىدىغان جايدا، يەنى مەسىر سەپەردە شۇ بىر ئىدى. شۇنىڭ بىلەن مانا چۈشتىلەر ئۇلار ئۆزىنىڭكى كېچىسىدە، يەنى ئاخىرىدا چۈشتى ئۇلار ئۆزىنىڭ كېچىسىدە. ئەدلەجە يۇلدۇز ئىدلاج دەيدۇ، كېچىنىڭكى ئاخىرىدا چۈشكەن ۋاقتى ئۆزىدە، تاڭ ئېتىپ قالاي دېگەن ۋاقتى ئۆزىدە چۈشسە نېمە دەيدۇ؟ ئەدلەج دەيدۇ، دەيدۇ. ئۆزىنىڭكى كېچىسىنىڭ ئاخىرىدا نېمە قىلىپ قالدى؟ ئۇلار چۈشتى. ھەتتا ۋاقتى بولۇۋىدى، ئەتىگەندىكى تېڭى بولۇۋىدى. يەنى ئەتىگەندە تاڭ، مانا ئاتاي دەپ، مانا ئاشتاقچۇ تاڭ يۈزى دېگەن گەپ. ھەم تاڭ ئاتاي دەپ ئاشتاقچۇ بولۇۋىدى. مانا ئەررەسۇ. بۇنى نېمە قىلدى بۇلار؟ مانا ئەتىگەندە چۈشتى. ئەدلەجە يۇلدۇز دېگەن كېچىدە مېڭىپ ئاخىرىچۇ مۇشۇنداق ماڭدى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئەررەسە يۇئەررىسۇ تەرىس دەيدۇ، كېچىنىڭ ئاخىرىدا چۈشتى دېگەن گەپ. ھەم كېچىنىڭكى باش تەرىپىدە ھەم ئاخىرىدا مۇنداق ماڭغانلىقىنى ئەدلەج دەيدۇ. مانا ئەررەسە يۇئەررىسۇ تەرىس دېگەن گەپ ئاشۇ كۈن تاڭ ئاتايدىغان ۋاقىت ئۆزىدە چۈشۈپ مۇشۇنداق قالغىنى تەرىس دەيدۇ. مانا كۈچلۈكى مۇشۇ تاڭ ئاتايدىغان ۋاقتى بۇلار نېمە قىلدى؟ يەنى كېچىچە مېڭىپ يۈرۈپ ئاشتاق مېڭىپ مۇشۇنداق چۈشتى. شۇنىڭ بىلەن ئۇلارغا، ئۇلارنىڭكى كۆزى غالىب كەلدى. ھەتتاكى كۆتۈرۈلۈپ كەتتى، كۈن كۆتۈرۈلۈپ كەتتى. كۈن، ئەمدى، كۆز غالىب كېلىپ ئۇخلاپ ھەممىسى، شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۇخلاپ قالدى. ئۇخلاپ كۈن چىقىپ كەتتى دەيدۇ. بامدات نامىزى ئوقۇيالمىدى ئەمدى. ئوقۇيالمىغاندىن كېيىن بەس بولدى. بىر كىشىنىڭكى ئەۋۋىلىكى ئويغاندى، مانا ئۆزىنىڭ ئۇيقۇسىدىن ئەبۇ بەكرى بولدى. ئەبۇ بىرىنچى بولۇپ بۇ زات ئويغىنىپتۇ. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە بىرتى ئويغىتىلمايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ ئۇيقۇسىدىن. بۇنداق بىر ئادەت بارتتى. بۇنى ساھابىلەر بىلەتتى. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قانداقكى ئۆزىنىڭكى ئويغاق ھالىتىدە، مانا ئاللا تائالادىن ۋەھىي كېلىش مۇشۇنداق بىر مۇھىم ئىشلار بولغاندەك، مانا ئۇيقۇدىنمۇ شۇنداقچۇ ئىش بولاتتى. چۈنكى پەيغەمبەرلەرنىڭكى ئۇيقۇنىڭكى ئۆزىدە كۆرگەن رۇيانىڭ ئۆزى نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ ۋەھىي. نېمە ئۇ ۋەھىي؟ شۇ مۇشۇنداق بولۇپ قالامدۇ دەپ ئۇنداق ئويغىتىلمايدىغان گەپ. ھەتتاكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىچە نېمە قىلدى؟ ئويغاندى. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئويغاندى. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بېشىدا. ھەتتاكى ئويغانغاي. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغانمىدى. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى ئويغانغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئويغاندى. شۇنىڭ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئۇنىڭ بېشىدا تۇردى. بېشىدا نېمە قىپتۇ؟ تۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن باشلىدى ئەبۇ بەكرى، مانا تەكبىر ئېيتىدۇ ۋە كۆتۈرىدۇ ئۆزىنىڭ ئاۋازىنى، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغاندى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغاندى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە نېمە قىلدى؟ چۈشتى. فنزل وصلى بنا الغداة. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە چۈشتى دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە باشقا رىۋايەتتە بۇ يەردە قوپۇڭلار يا كېتىڭلار، مانا باشقا ئەھۋالنى ئايەتتە ئوقۇيمىز دەپ شۇ ماڭدى ئەمدى. ماڭغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە كېلىپ چۈشتى، شۇنىڭ بىلەن بىز بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتىگەنلىك نامازىنىڭ قازاسىنى ئوقۇدى. شۇنىڭ بىلەن قەۋمنىڭكى ئىچىدىن بىر ئادەم بىر تەرەپ بولۇپ قالدى. كېيىن ناماز ئوقۇمىدى بىز بىلەن. بىز بىلەن ناماز ئوقۇماي، ئۇ ئادەم بىر يەردە تۇردى دەيدۇ ئەمدى. ھەممىمىز ناماز ئوقۇساق. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا پۇلان، نېمە بولدى ساڭا؟ نېمە توستى مېنى سېنى؟ شۇ كۈن ناماز ئوقۇغايسەن بىز بىلەن. بىز بىلەن ناماز ئوقۇشنى نېمە توستى؟ نېمە ئوقۇمايسەن؟ دېگەندىكىن دېدى ھېلىقى ئادەم، ماڭا مۇسىبەت، ماڭا جىنابەت يېتىپتۇ. مەن ئېھتىلام بولۇپ كەتتىم مەن چۈشۈمدە. دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىشىنى مانا توپىدا تەيەممۇم قىلىشقا شۇ بۇيرۇدى. ئاندىن كېيىن بۇ ئادەم ناماز ئوقۇدى ۋە قىلدى. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئۇلاققا مىنىدىغان تۆگىنىڭكى قىلدى. ئۆزىنىڭ ئالدىدىكى. ئۆزىنىڭ ئالدىدا ماڭىدىغان شۇ كۆمۈرگە نېمىگە، شۇ تۆگە سەن مىنگىن دەپ مۇشۇنچە قىلدى. دېدى، بۇ نېمە؟ جابىر. يەنى ئىمران ھۈسەيىن. يەتتى. شۇنىڭ بىلەن، ئۆزىنىڭ ئالدىدا ماڭىدىغان بىر نېمىنىڭكى، يەنى مىنىدىغان تۆگىنىڭ ئۈستىگە مېنى قىپتۇ. يەنى سەن بار تۆگىدە سەن مېڭىپتۇ دەپ ئالدى شۇنى قىپتۇ. شۇنىڭ بىلەن جەزمەن ئۇسساپ كەتتۇق، بىر ئۇسسىماق ناھايىتى قاتتىق. شۇ ئارىدىكى بىز مېڭىۋاتىدۇق، شۇنداق كېتىپ بارتۇق. شۇنىڭ بىلەن شۇنداقلا بىز بىر ئايال بىلەندۇركى ساڭگىلاتقۇچىدى، ئۇ ئايال ئۆزىنىڭ ئىككى پۇتىنى ئىككى نېمىدە، ئىككى سوغىنىڭكى ئوتتۇرىسىدا. مەزادەت دېگەن گەپنىڭ ئۆزى زادە يەزىدىن چىققان، يەنى زىيادە قىلىنغان دېگەن گەپ. زىيادە قىلىنغان دېگەن گەپ، سۇ قاچايدىغان قاچىنى بىر تېرىنى قىلساق، بىر تېرىم بولىدىغان گەپ. ئۇنىڭ قوشۇپ، ئىككى تېرىنى قوشۇپ، مۇشۇنداق قىلغان گەپ، يوغان سۇ قىلىپ. ئۇنى شۇ ئېتىبارەن مەزادەت دەيدۇ، شۇ دەيدۇ ئەرەبچىدە. ھازىرغۇ يوققۇ ئەمدى. يەنى يوغان ئىككى سوغىنىڭكى سوغىدا ئىككىنى ئوتتۇرىدا ئايال پۇتىسىنى ئىككى تەرەپ قىلىپ، مۇشۇنداق ئولتۇرۇپ بىر ئايالچۇ كەلدى دەيدۇ، ساڭگىلاتقان. شۇنىڭ بىلەن دېدۇق بىز ئۇ ئايالغا، ئەينەل ما، سۇ نەدە باركەن؟ دېسەك، دېدى ئۇ ئايال، ئىننەھۇ لەما. جەزمەن شۇ سۇ يوق بۇ يەردە. بۇ يەردە سۇ يوق دېگەندىكىن دېدۇق بىز، كەم بەينە ئەھلىكە ۋە بەينەل ما. سېنىڭكى ئەھلىڭ بىلەن سۇنىڭ ئوتتۇرىدا قانچىلىك مۇساپە بار؟ دېسەك، مانا دېدى ئۇ ئايال، يەۋمۇن ۋە لەيلەتۇن. بىر كېچە كۈندۈز دېدى. مېنىڭكى ئۆيۈم بىلەن سۇنىڭ ئارىلىقى بىر كېچە كۈندۈز بارساق، ئاندىن ماڭساق، ئاندىن بارىمىز دېدى. دېگەندىن كېيىن دېدۇق بىز، ئۇنداق بولسا ماڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا دېسەك، ئۇ ئايال دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ماڭ دېگەندىن كېيىن دېدىكى ئۇ ئايال، ۋە ما رەسۇلۇللا. ئاللانىڭ رەسۇلى دېگەن نېمە گەپ بۇ؟ دەپتۇ. ئاللانىڭ ئەلچىسى دېگەندىن كېيىن ئۇ سەھرادا ياشىغان بۇ ئەرابىينىڭكى ئايال بولغاننى ھېچكىم بىلمەيدۇ-دە. ئاياللار ئاللانىڭ ئەلچىسى دېگەن ئەلچى ئۆزىنىڭ تىلىنى بىلىدۇ، ئاللانى بىلىدۇ. لېكىن بۇ ئەلچى دېگەن نېمە گەپ بۇ؟ كىم ئۇ؟ دېگەندىن كېيىن مانا شۇنىڭ بىلەن مۇشۇنداق دېدى دېگەندىن كېيىن بىز ئۇنىڭ جاۋاب بەرمەي، بىز ئىگە قىلمىدۇق بۇ شۇ ئايالغا ئۆزىنىڭ ئىشىدىن. ئۆزىنىڭ ئىشىدىن ئىگە گەپ سورايدىغان ئىشنى قىلمايلى، ماڭا دەپلا ئاپىرىپ، ھەتتاكى مانا نېمە قىلدۇق؟ مانا قارشىلاشتۇردۇق، شۇ ئايالنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلدۇق؟ قارشىلاشتۇردۇق. ئىستىقبالەن. يەنى قارشىلاشتۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئايال دەپ شۇ نېمە قىلدۇق؟ ئۇنى شۇنى يېتىشتۇق، يەنى قارشىلاشتۇردۇق. شۇنىڭ بىلەن ھېلىس بايان قىلىپ بەردى، بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئانداق بىر نەرسىنىكى بىزگە دېگەن گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەردى. لېكىن ئۇ ئايال شۇنداق دېدىكى، ئا گەپنى دەپ بوپ. شۇ، لېكىن ئۇ ئايال، ھېلىس بايان قىلىپ بەردى ئايال، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام جەزمەن بۇ ئايال مۇتەمىدۇر. يەنى يېتىم بالىلارنىڭكى ئىگىسىدۇر. يېتىم بالىلارغا قارايدىغان ئايالدۇر. دېگەن گەپنى قىلىپ بەردى. يەنى مېنىڭ بالىلىرىم يېتىم، مېنىڭكى ئېرىم ئۆلۈپ كەتتى، مۇشۇ بالىلىرىمنى دەپ، مۇشۇنداق سۇغا مۇشۇنداق قىلدىم دەپ ھەم يالۋۇرۇپ دېمەكچىدە. دەپ مۇشۇ گەپنى دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالنىڭكى ئىككى دانە چوڭ سوغىسىنىڭكى ئۆزىگە بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن چۈشۈرۈڭلار دەپ بۇيرۇپتۇ ئەمدى، ئەكەڭلار دەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىدى، چۈشۈرۈپ قىلىپ بولغاندىن كېيىن ئىككى نېمىسىگە، غەزاۋەينگە. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سوغىنىڭكى ئاغزى بار ئەمدى. ئاغزىنىڭ ئۆزى غازلان دەيدىكەن. شۇ ھېلىقى تۇتقۇچ بار ئاغزىنىڭكى ئۆزىنى. شۇ تۇتقۇچنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق ئاغزىنى قىپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىككى ئاغزىنىڭكى ئۆزىنى سىلاپتۇ. شۇنىڭ بىلەن ئىچتۇق بىز دەيدۇ. سىلىغاندىن كېيىن شۇ سوغىنىڭ ئۆزىدىن ئىچتۇق. مانا ئۇسسىغان ھالەتتە 40 دانە ئەر كىشى ئىچتۇق دەيدۇ. ھەتتاكى مانا قاندۇق. شۇنى توشقۇزۇۋالدۇق بىز. ھەر قاچىنىڭكى ئۆزىنى بىز بىلەن بىللە بولغان ھەر قانچە، ھەر سوغىنىڭ ئۆزىنى ۋە چېلەكنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلدۇق؟ قىربەتۇن دېگەن ما بىر چېلەكتەك، ئىداۋەتۇن دېگەن ما بۇ چېلەكتەك بىر نېمە ئۇ؟ قاچا. مانا مۇشۇ نەرسىنى بىز تولدۇرۇۋالدۇق دەيدۇ. ھەممىمىز تولدۇرۇۋالدۇق. لېكىن جەزمەن شەن، مانا لەم نەسقى. لېكىن بىز نېمە قىلمىدۇق؟ تۆگىنى سۇغارمىدۇق. ئەمما ئۆزىمىز ئىچىپ، يېنىمىزدا سۇنى ئېلىۋالدۇق. ۋە ھىيە تاكادۇ تەنزاددۇ مىنەل مىلئى. مانا بۇ قاچىنىڭ ئۆزى يېقىن بولىدۇ، شۇكى، مانا ئېقىپ كەتكەن، توشتى. ئاشۇ ھېلىقى قاچىنىڭ ئۆزى سۇ ئالساقمۇ تېخى كاملىماي، يەنە لىق ئاشتاقچۇ تۇردى دەيدۇ. نەززە يەنەززۇ دېگەن گەپ، يەنى توشۇپ كېتىدۇ دېگەن نېمە، ئۇ گەپچۇ بولىدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھاتۇ ما ئىندەكۇم. سېنىڭ قېشىڭ نەرسە كەلتۈرۈڭلار. نېمە بولسا شۇنى كەلتۈرۈڭلار دېدى. شۇنىڭ بىلەن مانا توپلاپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالغا سۇدۇقلاردىن، پارچىلاردىن ۋە نېمىدىن، خورمىلاردىن. يەنى پارچە نەرسە قانداق، ناننىڭ پارچىسى بولامدۇ، بىر نەرسە كۆرەمدۇ، ھەممىنى نېمە قىلىپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، توپلاپ بۇنىڭ ئۈچۈن بەردى بۇ ئايالغا. ھەتتاكى كەلدى بۇ ئايال ئۆزىنىڭكى ئەھلى كېپتۇ. بۇ گەپنى ئۆزى كېيىن ئاڭلايدۇ ئەمدى. ئەھلى كېپتۇ بۇ ئايال. شۇ بالىۋاقىسى كېلىپ دېدى بۇ ئايال، لەقىتۇ ئەسھەرەن ناس دەپتۇ. مەن ئۇچقاچتىم، مەن ئادەملەرنىڭ ئىچىدىكى ئەڭ ماھىر جادۇگەرنىڭ قېشىغا ئۇچقاچتىم مەن. ئۇچقاچتىم مەن دەپتۇ. ياكى ئۇ پەيغەمبەر راست دېگەندەك، ئۇنى دېگەندەك. قانداقكى ئۇلۇ دەيدۇ. دەپ مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. دېگەندىكىن مۇشۇ گەپ دېدى، ئانى كۆردى، مۇشتاق قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ياخشى مۇئامىلە قىلدى، شۇنىڭ بىلەن ئۇ ئايال كېپىپ، ئاش قەۋمىنىڭ قېشىغا بېرىپ، قەبىلىسىنىڭ قېشىغا بېرىپ مۇشۇ گەپنى دەيدۇ. دېگەندىكىن ئاللا تائالا شۇنىڭ بىلەن بۇ جامائەتنىڭ ئۆزىنى شۇ ئايال سەرمە دېگەن بىر قانچە ئۆي، ئاش سۇنىڭكى ئەتراپىدا سېلىنغان ئۆينىڭكى ئۆزىنى سەرمە دەيدىكەن. شۇ خىل ئۆيدىكى كىشىلەرنىڭكى ئۆزىنى شۇ نېمە بىلەن، شۇ ئايال بىلەن ئاللا تائالا ھىدايەت قىلدى. قاندىكىن ۋاي راست دەپتۇ، بىر مۇنچە ئاياللار شۇ يەردە ئىمان ئېيتىپ كەتتى. ئەمە قەبىلە. شۇڭا ئىسلام ئېيتتى، مۇسۇلمان بولدى بۇ ئايال. ۋە ئۇ قەبىلىنىڭ ئۆزىمۇ، ئۆي ئەھلىنىڭكى ئۆزىمۇ مۇسۇلمان بولدى. يەنى دېمەك، مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئىككى تەرەپكە ئاتىدىغان بىر چەلەك. يا بۇ چەلەكنىڭ ئۆزىدە بۇ 40 ئادەم ئەمەس، ئۇ قاچىمۇ ئىككى تۈگەيدۇ. تۈگىگەندىكىن بۇ نەرسىنىڭ ئۆزىنى مانا توختىماي، يەنە ئۇ سۇنىڭكى ئۆزى تۈگەپ كەتمەي، لىق پېتىم ئاشتاقچۇ تۇرۇپتۇ. ئۇنى ئىچىپتۇ، قىلىپتۇ، ھەتتا ئېۋىپتۇ. دېمەك، بۇ نېمىنىڭ ئۆزى ئىكەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۆجىزىنىڭكى ئۆزى، يەنى پەيغەمبەرنىڭ ئالامىتىنىڭ ئۆزى ئىكەن. ئەمما شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 40 دەل نەچچە ئادەم بار. لېكىن 40 نەچچە ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق مۇنداق سىناپ قىلىپ قويسا، ئۇ قىلالمايدۇ، بولمايدۇ. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. كەلتۈردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر قاچىنى كەلتۈردى. ۋاھالەكى پەيغەمبەر ئەلەيھىسسالام زەۋرا دېگەن بىر جايدا ئىدى. مەدىنەمدىكى بازاردىكى بىر زەۋرا دەپ بىر جاي باركەن، شۇ چاغدا ئاتىلىدىغان، بۇ جاينىڭ ئىسمى زەۋرا ئىكەن. شۇ ۋاقىتتا زەۋرادىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاچا كەلتۈرۈپتۇ. شۇ بىلەن قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى يەنە قاچىنىڭ ئىچىگە قويدى. قويغاندىن كېيىن باشلىدى سۇ، ھالىدىكى بۇلۇقشىيدۇ ئۇ سۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بارماقلىرىنىڭ ئارىسىدىن. بارماقلىرىنىڭكى ئارىسىدىن بۇلۇقشۇپ سۇ چىققىلى باشلىدى دەيدۇ. باشلىدى. شۇنىڭ بىلەن تەرتالدى قەۋم. دېدى قاتاد، دېدى مەن ئەنەسكە، كەم كۇنتۇم؟ قانچىلىك ئىدىڭلار؟ دېسەم، دېدى، 300 دېدى. ياكى 300 ئەتراپىدا. دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى قاچا دېگەن گەپ، بۇ يوغان داسا ئەمەس، داسا ئۇ باشقا ئىسىم ئاتايدۇ. قاچا دېگەن كىچىك بىر قاچا. ئاشۇنىڭدا 300دەك ئادەملەر بۇنى تەرتىپتىكەن. نېمىكەن بۇما؟ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ بەلگىسى، ئالامىتى. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن ئەنەس دېدى، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، ۋاھالۇكى مانا ئەسىرنىڭكى نامىزىنىڭكى ۋاقتى بولۇپ قالغان ئىدى. ھانەت، يەنى ھىين دەيدۇ، ۋاقىت دەيدىغان، ۋاقىت بولۇپ قالغان، نامازنىڭكى ۋاقتى بولۇپ قالغان ئىدى. شۇنىڭ بىلەن تەلەپ قىلىندى سۇنى. سۇ ئىزدەندى، ناماز ۋاقتى، ناماز تەرتالىمىز. تاپالمىدىلار ئۇلار بۇ سۇنىچۇ تاپالمىدى. تاپالمىغاندىن كېيىن كەلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر تاھارەت سۈيىنىچۇ كەلتۈردى. ۋۇدۇ دەپ كەلسە تاھارەت، ۋەدۇ دەپ ۋا بىلەن كەلگەن ۋاقتىمىزدا بۇ نېمە دەيمىز؟ تاھارەت سۈيى دەيمىز. بۇنى كىتابۇل تاھارەتتە دەپ ئۆتۈلدى ئەنە. شۇنىڭ بىلەن قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى شۇ قاچىنىڭ ئىچىگىچۇ قويدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلارنى شۇ قاچىنى تەرەت ئېلىشقا بۇيرۇدى. كۆردۈم مەن سۇنىڭكى ئۆزىنى مانا بۇلۇقشۇپ، يەنبەئۇ دېگەن بۇلۇقشۇپ، مۇنداق بۇلاقتىن سۇ چىققاننى يەنبەئۇ دەيدۇ. مانا بۇلۇقشۇپ چىقىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بارماقنىڭ تەھتىدىن سۇچۇ بۇلۇقشۇپ چىقىدۇ. بۇنى كۆردۈم. مانا كۆزۈم بىلەن دەيدۇ. شۇنىڭ بىلەن ئىنسانلارنىڭ ئۆزى تەرەت ئالدى. ھەتتاكى تەرەت ئالدىلار ئۇلار ئۇنىڭكى ئاخىرىدىن تارتىپ، يەنى بېشىدىن تارتىپ ئاخىرىغىچە بولغان ئادەملەرنىڭ ھەممىسى نېمە قىلدى؟ تەرەت ئالدى. مانا بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالانىڭ بەرگەن بىر كارامەت، بىر نېمە ئۇ؟ مۆجىزىسى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئىشنىڭ ئۆزىدە مەن قىلدىم پەقەت دېمىگەن بولسىمۇ، لېكىن مۇشۇ قىلىش ئېتىبارىدا بۇ گەپنىڭ ئۆزى قالغان كاپىرلارغا يېتىدۇ. يەتكەندىن كېيىن ئۇ كاپىرلار ئەمىسە ئۇنداق بولسا سەن دەپ باق دېگەندەك گەپ ئەمدى. سەن قىپ باق ئەمىسە، قولۇڭ مۇنداق قىپ باق بىر نەرسە دەپ. سۇ ئاۋۇمدىكەن دېگەنچۇ گەپ بولدى. يەنە ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بەزى چىقىدىغان ئىشلىرىدا. مەخارىج دېگەن ئۆزىنىڭكى سەپەرلىرى، يەنى مەخارىج دېگەن گەپ نېمە ئۇ؟ مەخرەج دېگەن گەپ بولىدۇ، يەنى چىقىدىغان جاي. چىقىدىغان جايلىرى نېمە؟ سەپەر. سەپەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نېمە قىلدى؟ چىقتى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ئۆزىنىڭ ئەسھابلىرى بىر نەچچە ئادەملەر بار ئىدى. شۇنىڭ بىلەن بۇلار ماڭدى، ھالىدىكى سەيرىككىچۇ ماڭىدۇ. شۇنىڭ بىلەن نامازنىڭ ۋاقتىچۇ ھازىر بولۇپ قالدى. تاپالمىدى، ئۇنىڭدىكى تاپالمىدى دەپ ئۇلار تەرەت ئالىدىغان بىر سۇنىچۇ تاپالمىدى. شۇنىڭ بىلەن قەۋمنىڭ ئىچىدە بولغان بىر ئادەم ماڭدى. مېڭىپ، شۇنىڭ بىلەن كەلتۈردى. مانا كىچىككىنە سۇدىن بىر كىچىككىنە سۇ بار بىر قاچىنىچۇ كەلتۈردى. ئازراق سۇ بار بىر قاچا كەلتۈردى. كەلتۈرگەندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتتى. تۇتۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالدى. ئاندىن كېيىن سوزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت بارمىقىنىڭ ئۆزىنى يەنە قاچىغا نېمە قىلدى؟ سوزۇپتۇ. تۆت بارمىقىنى مۇنداق قىلىپ سوزۇپتۇ. سوزۇپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قومۇ فتەۋەززەئۇ دېدى. تەرەت ئېلىڭلار، قوپۇڭلار، تەرەت ئېلىڭلار دېدى. شۇنىڭ بىلەن قەۋمنىڭ ئۆزى تەرەت ئالدى، ھەتتاكى يەتتى. مانا بۇ قەۋم ئانداق بىر نېمە ئىرادە قىلدى تەرەتتىن. تەرەت ئېلىشتىن ئىرادە قىلغان نەرسە بۇنىڭ يەتتىكى تولۇق نېمە قىلدى بۇلار؟ تەرەتچۇ ئالدى. بولغان ئىدى بۇلار 70 ياكى 70كە ئوخشاش كىشىچۇ بار ئىدى. دەيدۇ. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. يەنە بۇ ئەنەس رازىياللاھۇ تۆتىنچى ھەدىسى. دېدى ئەنەس، ھازىر بولغان ئىدى ناماز. شۇنىڭ بىلەن مانا تۇردى. ئاندا بىر كىشىكى ھويلىسى يېقىن، مەسچىتكە ھويلىسى يېقىن بولغان كىشى تۇردى، تۇرۇپ ئۇ يەردىچۇ تەرەت ئالدى. يەنى ئۆزىنىڭ ئۆيىگە بېرىپ، مەسچىتكە يېقىن بولغان ئادەم ئۆيگە كىرىپ تەرەت ئالدى. شۇنىڭ بىلەن قوم قېلىپ قالدى. بەزى قوم قېلىپ كەپتۇ. شۇنىڭ بىلەن كەلتۈرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا مىخزاب. بۇ مىخزاب دېگەن گەپنىڭ ئۆزى بۇ بىر بويالغان بىر سۇ قوشۇپ نېمە قىلغان بىر قاچا ئىكەن. شۇنى كەلتۈردى. كەلتۈرگەندىن كېيىن تاشتىن بولغان بىر قاچىنى كەلتۈردىكى، ئۇنىڭدا سۇ بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئالدى قولىنى قويدى. ئالدى قولىنى قويغاندىن كېيىن كىچىكىپ قالدى ھېلىقى قاچا، شۇنىڭدىكى يايغاي ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدى قولى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى قولى مۇنداق، ئۇنى ئىچىگە كىرگۈزىمەن دېسە، قاچا كىچىك بولغاندىن كېيىن ئاغزى پاتماپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى قولىنى. شۇڭا قوشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بارماقلىرىنى نېمە قىپتۇ؟ يىغىپتۇ. مۇنداق قىلىپ پاتمىغان يىغىپ، مۇشۇنداق قىپتۇ. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بارماقنى ئۆزى يەنە قاچىغىچە قويدى. شۇڭا قەۋمنىڭكى ئۆزى تەرەت ئالدى، ئۇلارنىڭكى ھەممىسى تەرەت ئالدى. دېدى. دېگەندىكى دېدىم مەن دەيدۇ. ھۇمەيد. قانچىلىك بولغان ئىدى ئۇلار دېسەم، دېدى ئەنەس، 80 كىشى ئىدى. 80 كىشىنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى قولى مانا پاتمىغۇدەك كىچىك ئاشۇ قاچىنىڭ ئۆزىدىن 80 كىشى تەرەت ئېلىپتىكەن. مۆجىزىسى. يەنە جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى جابىر، ئۇسساپ كەتتى ئىنسانلار ھۇدەيبىيە كۈنى. ھۇدەيبىيە، يەنى ھىجرەتنىڭكى 6-يىلى بولغان ئىش. يەنى 6-يىلى بولغان بۇ ئىش بولۇپ، مەككىگە سەل يېقىن جاينىڭكى بىر جاينىڭ ئىسمى ھۇدەيبا دەيدىغان بىر دەرەخ باركەن، يوغان ياكى قۇدۇق. شۇ يەرنىڭ ئىسمى نېمە دەپ ئاتالغان؟ ھۇدەيبىيە دەپ ئاتالغان. ئاتالغاندىن كېيىن شۇ يىلنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئۆمرە قىلىمىز دەپ، پەقەت ئۆمرىنىڭكى شۇ نېمىسىدە، مەقسىتىدە بۇلار مەككىگە قاراپ چىقىدۇ. چىققاندىن كېيىن ھۇدەيبىيەگە كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئۆتۈپ كەتتى يۇقىرىدا ئەنە. كەلگەندىن كېيىن ئۇ مۇشۇ مەككە مۇشرىكلىرى ئۇ يەردە توسۇۋالىدۇ. سەن بۇ يەرگە كىرسەڭ بولمايدۇ دەپ ئۇ يەردە كېلىشىم قىلدى ئەنە. كېلىشىم قىلىپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا بىر قاچا بارتى. رەكۋەت دەيدۇ، ئۇمۇ بىر ئاشۇنداق سۇ ئالىدىغان بىر قاچا ئىكەن ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالدى. شۇنىڭ بىلەن ئىنسانلارنىڭ ئۆزى مانا شۇ قاچا تەرەپكە نېمە قىلدى؟ ئېتىلىپ ماڭدى. جەھشە. يەنى شۇ تەرەپ مايىل بولدى. بىزمۇ تەرەت ئالايلى شەگە دەپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما لەكۇم؟ نېمە بولدى سىلىگە؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، لەيسە ئىندەنا مائۇن نەتەۋەززەئۇ. بىزدە تەرەت ئالىدىغان سۇ يوق. ۋە ئىچىمىز دېسەكمۇ نېمە يوق؟ سۇ يوق. پەقەت مانا سېنىڭ ئالدىڭدىكى نەرسە بار، شۇ سۇ بار، ئۇنىڭ باشقا سۇ يوق، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى يەنە قاچىغا قويدى. قويغاندىن كېيىن سۇنىڭ ئۆزى مانا بۇلۇقۇشۇپ چىقىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بارماقلىرىنىڭ ئارىسىدىن بۇلاقنىڭكى ئوخشاش. بۇلاق سۇنىڭ ئۆزى بۇلۇق، بۇلۇق، بۇلۇق چىققاندەك پەيغەمبەر ئەلەيھىسسالام بارماقنىڭ ئارىسىدىمۇ سۇ سارە يەسۇر دەيدۇ. بۇلۇقۇشۇپ مۇشۇنداق ئېتىلىپ چىققان ئۆزىنى دەيدۇ، سارە دەيدۇ. مۇشۇنداق سۇ، سۇ چىقتى دەيدۇ. بۇنى مەن نېمە قىلدىم؟ كۆزۈم بىلەن كۆردۈم. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزىدە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىۋاتىدۇ. يۇقىرىقىنى ئەنەس. ئەگەر جابىر ياكى ئەنەس مۇشۇنى رىۋايەت قىلمىسا، بۇ ئادەم مۇشۇنداق ئىشنى دەپ قالسا بولاتتى. لېكىن بىزغۇ ئۇنداق دېمەيمىزغۇ، ما يەردە ھېلىسى ئىنكار قىلغۇچىنىڭ ئۆزى مۇشۇنداق گەپنى تۇتۇۋالغان گەپ. ئەقىل ئۆتمەي، قانداق گەپ بۇ، قولنى مۇنداق تۇتۇپ قالسا سۇ چىقامدۇ؟ دەيدۇ، ئۇنىمايدۇ ئەمدى ئۇنى. ئىچتۇق بىز ۋە تەرەت ئالدۇق دەيدۇ ئەمدى شۇ سۇدىن. دېگەندىكى دېدىم مەن دەيدۇ. ئەمدى بۇ سالىم ئىبنى ئەبى جەپەر، ئەبى جەد. قانچىلىك كىشى ئىدىڭلار دېسەم، دېدى شۇ جابىر، لەۋ كۇننا مىئەتە ئەلفىن لەكەفانا. ئەگەر بىز مانا 100 مىڭ بولغان بولساق، مانا بىز 100 مىڭ بولغان بولساق، يېتىدى، بۇ سۇ بىزگە يېتىدى. 100 مىڭچىلىك ئادەم بولسا يېتىدى. بولدۇق بىز 1500 بولغانتۇق. يەنى 1500 ئادەم كىشىچۇ بولغانتۇق دەيدۇ. 1500 دېگەن گەپ، ئۇ 100دىن 15ى دېگەن گەپ بولدى. 100دىن 15 دېگەن 1500 مۇشۇ كىشى ئىدۇق دەيدۇ. بەرا رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى بەرا. بولغان ئىدۇق ھۇدەيبىيە كۈنى، مانا قانچە كىشى ئىدۇق؟ 1400، يەنى 1400 كىشى ئىكەن. ئەمدى ئا رىۋايەتتە 1500، ما رىۋايەتتە 1400. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولدى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنىدىن چىققان ۋاقتى بەلكىم ئۇ ئادەمنىڭ سانى 1400 بولۇپ، شۇ ھۇدەيبىيە يىلى كەلگەن ۋاقتى ئۆزىدە ئارىلىقتا قوشۇلغان ئادەم بولغان بولسا بىرەر يۈز، بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە بەرا رەزىياللاھۇ تائالا قوشۇلغاننى ھېساب ئالماي، مەدىنەدىن چىققان ئىنسانلارنى بۇنى ھېسابلاپ 1400 دېگەن بولۇشى مۇمكىن. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 1500 دېگەننى بولغان بولسا، ئۇ چاغدا قوشۇلغان ئادەمنى ھەممىنى ھېسابلاپ 1500 قىپچۇ دېيىشى مۇمكىن. ياكى بولمايدۇ، 1500گە ئازراق كەملەپ قالىدۇ. 1400دىن جىق ئوتتۇرىدا بىر مۇشتاق يا ئۇ 100گە يەتمەيدىغان سان. بۇ ئېتىبار ئېلىپ قالسا، بەزى ئادەملەر 1500 دەپ ھېسابلاۋاتىدىغان گەپ. بەزىلەر ئوشۇقنى ھېسابلاپ 1400 دەپ ھېسابلاۋاتىدىغان گەپ. يەنى ئاساسەن بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە؟ 1400 ۋە 1500. بەزى رىۋايەت 1700 دېگەنلەرمۇ بار ئەمدى. ھۇدەيبىيە بىر قۇدۇقتۇر. يەنى بىر قۇدۇق. شۇڭا تارتتۇق بىز قۇدۇقنىڭ سۈيىنى تارتتۇق. ھەتتاكى قويمىدۇق، قۇدۇقنىڭ ئىچىدە بىر تامچە سۇنى قويمىدۇق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھېلىقى قۇدۇقنىڭكى شەپىر قىرغىقىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ تۇردى. شۇڭا دۇئا قىلدى، سۇغا دۇئا قىلدى. شۇڭا سۇغا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇنى قىچىرىپتۇ. سۇ ئەكېلىڭلار دەپتۇ. شۇڭا سۇ ئەكەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىنى چايقاپتۇ ۋە چاچتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇدۇققا شۇ سۇنى نېمە قىلدى؟ چاچتى. ئاغزىغا ئېلىپ، شۇڭا قانداق سۇ دەپ چاچتى. شۇڭا تۇردۇق بىز، يىراق ئەمەس يەردە ئۈچۈن تۇردۇق. سەل يېقىنراق يەردە تۇردۇق. ئاندىن كېيىن مانا بىز ئۆزىمىزنى نېمە قىلدۇق؟ قاندۇردۇق، ھەتتاكى سۇ تەلەپ قىلدۇق، ھەتتاكى نېمە قىلدۇق بىز؟ قاندۇق دەيدۇ. قاندۇق. ۋە قاندى ياكى قايتتى، بىزنىڭكى ئۇلاقلىرىمىزمۇ ھەم قاندى ياكى قايتتى. سۇنى ئىچىپ ئاشۇنداق تازا تۆگە، 1400، 1500 ئادەم بولغاندىكىن ئۇنىڭكى ھېچ بولمىدى دېگەندە 400-500 تۆگە بولىدۇ. يا 200-300. ئۇنداق بولغاندا بۇ تۆگىمۇ ئىچىپ، 1400 ئادەم، 1500 ئادەم ئىچىپ ئاشۇنداقچۇ قىلدۇق. بىز تۈگىتىۋاتقانتۇق بولمىسا ئۇنى دەيدۇ. بۇ نېمە ئىكەن؟ ئۇما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر مۆجىزىسى ئىكەن. پەيغەمبەرنىڭكى بىر ئالامىتى ئىكەن. دەيدۇ. ئىسھاق ئىبن ئابدۇللا ئىبن ئەبى تەلھەدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ يازما، ئىسھاق ئاڭلىدى، ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دېدى ئەبۇ تەلھە ئۇممۇ سۇلەيم دېگەن ئايالغا. ئۇممۇ سۇلەيم دېگەن ئەبۇ تەلھەنىڭ نېمىسى ئۇ؟ ئايالى. مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئۆگەي ئاتىسى. شۇنىڭ بىلەن، دېدى. جەزمەن ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاۋازىنى ئاجىز ئاڭلىدىم. بۇ خەندەك ئۇرۇشتىكى ۋاقىت. خەندەك ئۇرۇشنىڭكى ئۆزى شۇ مەككە مۇشرىكلىرى، مەككە مۇشرىكلىرىنىڭ ئەتراپىدا بولغان قەبىلە، شۇنىڭدەك مەدىنەدە ياشاۋاتقان يەھۇدىيلار بىرلىشىپ، شۇ چاغدا ئورتاق ھالەتتە ئىتتىپاق تۈزەپ، بىراقلا مەدىنەگە ھۇجۇم قىلىپ، ئەتراپنى قورشاپ، ھەممىنى يوق قىلىۋاتىمىز دېگەن بىر ئۇرۇش. بۇنى نېمە دەيدۇ؟ ئەھزاب ئۇرۇشى. شۇنىڭدەك خەندەك ئۇرۇشى دەپ ئاتىلىدۇ. قۇرئانى كەرىمدە ئەھزاب ئۇرۇشى دەيدۇ. چۈنكى ئەھزاب دېگەن نېمە؟ ھىزبۇ دېگەن پارتىيە، يەنى پارچە-پارچە گۇرۇھ دېگەن گەپ. ئەھزاب بىر مۇنچە گۇرۇھلار، بىر مۇنچە قەبىلىلەر، بىر مۇنچە كىشىلەر، بۆلۈنگەن بىر مۇنچە كىشىلەر دېگەن گەپ بولىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئەمدى كېلىۋاتقان، ئەتراپ كېلىپ قالدى دەۋاتقان، ئاندىن قانداق قىلىمىز؟ ناھايىتى جىددىي ئەھۋال يۈز بەرگەن. يۈز بەرگەندىكىن قانداق قىلىمىز؟ سەلمان پارسى ساھابىلەر ھەممە مەسلىھەت قىلىدۇ، قانداق قىلىمىز، قانداق قىلىمىز دەپ. ئۇندىن كېيىن سەلمان پارسى رازىياللاھۇ تائالا مەسلىھەتى بىلەن خەندەكتىن ئىبارەت بولغان بۇ نەرسە قۇرۇش، كولاش كېرەككەن. مۇشۇنداق كولاش ئارقىلىق ما تەرەپ ئۆتكەزمىسە، شۇ ئارقىلىق قوغداپ قالىمىز مەدىنەمنى دېگەن مۇشۇ پىلان بىلەن بۇلار ناھايىتى ئىتتىك نېمە قىلىدۇ؟ بۇلار بۇ ئىشقا چۈشۈپ كېتىدۇ. ئەتە ئۆگۈن كېلىپ قالدى دېگەن گەپ، كېلىپ كەپتۇ، پالان يەردە كېلىپتۇ دېگەن گەپ. دېگەندىكىن دەرھال ئۇ چاغنى قىلمىسا، ئۇ چاغ باستۇرۇپ كېلىپ، ئۇ قانداق قىلىدۇ ئۇنى؟ مەن پۈتۈن مەدىنەنىڭ ھەممە مۇسۇلماننى ئۆلتۈرۈپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ مۇسۇلمان دېگەن ئىسلام دېگەن يوق قىلىۋاتىدۇ. شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى شۇ جىددىي مۇشۇنداق ئىش قىلىپ كەتكەن. ساھابىنىڭ ئۆزىمۇ. شۇ ۋاقىتتا يەيدىغان بىر نەرسە يوق، تېخى ئاچارچىلىق ۋاقىت دېگەندەك ئۇنداق بىر كۈچلۈك ۋاقىت ئەمەس. تونۇدۇم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بىر ئاچارچىلىقنى تونۇدۇم. قارىسام، ئاچتەك قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. دەيدۇ. ئايا، سىزنىڭ قېشىڭىزدا بىردە بىر يەيدىغان نەرسە بارمۇ؟ دېگەندىكىن، دەيدۇ ئۇممۇ سۇلەيم، ھە، بار دەيدۇ. بار دېگەندىكىن، شۇنىڭ بىلەن چىقىرىدۇ بۇ ئۇممۇ سۇلەيم، مەن ئاپىدىن ياسالغان بىر قانچە توغاچ ناننى چىقىرىدۇ. قۇرس دېگەن نېمە؟ دۇمبىلاق نان، يەنى توغاچ نان دەيمىز. بۇ ناننى چىقىرىدۇ. ئاندىن كېيىن ئۆزىگە بولغان بىر خىمارنى چىقىرىدۇ. ئۆزى ئىشلىتىۋاتقان بىر ياغلىقنى، بېشىغا چىگىدىغان بىر ياغلىق بار. بۇنى نېمە چىقىرىدۇ. چىقىرىپ، ئاندىن كېيىن يۆگىدى بۇ ئۇممۇ سۇلەيم ناننى بەزى، بەزى يۆگىدى. ناننى بەزى، بەزى ئاپىرىپ دەسسىلەپ مۇنداقچۇ قىلدى. ئاندىن كېيىن دەسسىلىدى. بۇ ئۇممۇ سۇلەيم شۇ ناننىڭ ئۆزىنى دەسسىدى. يەنى بىز نېمە دەيمىز؟ تۆپىگە، تۆپىگە قاتلاپ مۇنداق قويغاننى دەسسىدى دەيمىز. بۇ ئەرەبچىدە كىرگەن گەپ بولۇشى مۇمكىن. شۇنداقچۇ قىلدى. مېنىڭ قولۇمنىڭكى تەھتىگە نېمە قىلدى؟ دەسسەپ مۇنداق تىزىپچۇ مېنىڭ قولۇمغا قويدى. ۋە ۋەلاستنى بىبەزى. ۋە لاستنى. ۋە قولۇم مۇشۇنداق قاتلىدى. قاتلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن يۆگىدى. مېنى شۇ ناننىڭ بەزىسىگىچە يۆگىدى. يەنى قولتۇقۇمغا ئەكىرىپ، بۇ يەرنى يۆگەپ، قولۇمغا بىر تۇتقۇزدى، ما يېنىغا تۇتقۇزۇپ، مۇشۇنداقچۇ قىلدى. ئاندىن كېيىن ئەۋەتتى بۇ ئۇممۇ، لاسەت، لاسە يەلىسۇ دەيدۇ. يەنى لەپپە دېگەن نېمىدە، مەنىدە. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەۋەتتى. دېدى ئەنەس، ئېلىپ باردىم مەن، شۇ ناننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئېلىپ باردىم. ئېلىپ بارسام، تاپتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مەسچىت تاپتىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىر مۇنچە ئادەملەر باركەن. بىر مۇنچە ئادەملەر تۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن تۇردۇم مەن، ئۇلارنىڭ ئۈستىگە تۇرۇپ، تۇردۇم. مەن شۇ ئۇلارنىڭ قېشىغا كىرىپ، شۇ يەردە تۇردۇم. تۇرسام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا، ئەرسەلەكە ئەبۇ تەلھە، سىلى ئەبۇ تەلھە ئەۋەتتىمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، ھە، دېدىم. ئەمما ئەۋەتكەن ئادەمنىڭ ئۆزى ئۇممۇ سۇلەيم. شۇنداق بولسىمۇ، چۈنكى ئۆينىڭكى رەئىسى ئەر كىشى بولغاندىكىن، شۇ بۇ ئايالنى نېمە قىلماي، شۇ ئايال نېمە قىلسىمۇ، لېكىن ئەر كىشى بولغاندا ئەر كىشى دېيىشكە نېمە ئۇ ياخشى. يەنى بۇ نېمە تەرەپتىن. شۇنىڭ بىلەن قالە بىتائامىن، يېمەك ئەۋەتتىمۇ؟ دېگەندىكىن دېدىم مەن، ھە، دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆزى بىلەن بولغان كىشىگە دېدىكى، قۇمۇ، تۇرۇڭلار، دېدى. شۇنىڭ بىلەن ماڭدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ماڭدىم مەن، ئۇلارنىڭكى ئالدىدا ماڭدىم. ھەتتاكى كەلدىم، ئەبۇ تەلھەنىڭ قېشىغا كەلدىم، ئەبۇ تەلھەگە خەۋەر بەردىم. ۋوي، بىر ئادەمنى قېچىپ ئەكىرمىشتۇ دېسەم، ھەممىسى كەلدى دەپ، ئەمدى باشقا رىۋايىتى بار. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ تەلھە، يا ئۇممۇ سۇلەيم، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ ئادەملەر بىلەن. يوق، بىزنىڭكى قېش بىزدە، مانا، بىر نەرسە يوق، مانا ئۇلارغا يېمەك قىلىپ بەرگۈدەك. يەنى ئۇلارنىڭ ھەممىسىگە بەرگۈدەك بىر نەرسە يوق. بىر قانچە نان بار، مانا ئەنەس ئەۋەتكەن. شۇ نەرسە بار، ئۇنىڭ باشقا يوق. قانداق بولغىنى بۇ؟ دەپتۇ. ئۇ، نېمە؟ ئەبۇ تەلھە. دېگەندىكىن دېدى ئۇممۇ سۇلەيم، ئاللاھۇ ۋە رەسۇلۇ ئەلەمۇ. ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر بۇ ئىشنى، دېدى. يەنى دېمەك، قارىغان چاغىمىزدا ئەبۇ تەلھەدىن ئۇممۇ سۇلەيم رازىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ئىمانى كۈچلۈككەن. نېمىشقا؟ مانا ئۇممۇ سۇلەيم باشقا ئايال بولسا نېمە دەيدۇ؟ باشقا ئايال بولۇپ قالسا، ئاشۇنداق دېگەنسە ئېرى دەپ بەرگەن خوتۇنى قوپۇپ، ئاندىن كېيىن، ۋاي جاللا نېمە قىلدى دەپ ۋارقىراپ، جارقىراپ قىلىدۇ ئەمدى. لېكىن بۇ ئايال قانداق قىلدى؟ بۇ ئايالنىڭ ئۆزى ئۇنداق بولسا، پەيغەمبەر ئاللا، ئاللانىڭ ئۆزى بىلىدۇ. ئۇنداق بولسا بىر ئىش بار بۇنىڭدا، سەن خاتىرجەم بول، دەپ، ئېرىنىڭكى ئۈستىگە كېلىپ مۇشۇ دەۋاتىدۇ. يەنى دېمەك، شۇ ئۇممۇ سۇلايمنىڭكى، ئۇممۇ سۇلايم بولۇشتىكى سەۋەبى مۇشۇ شۇ. مۇشۇ شۇ. ئۇندا ھازىر كۈندە قانداق قىلىدۇ، ئەگەر ئىش تاپىپ قالغان بولسا، بولۇپمۇ مۇنداق يەرنىڭ ئۆزىدە ئۆينى كىيىدۇ ئايال كىشىنىڭ ئۆزى. نېمىكى ئۆيگە ئەكەلدىڭ، مېنىڭ رۇخسىتىمسىز؟ قانداق قىلىق بۇ؟ نېمە يەيمىز؟ جار-جۇر قىلىپ ئادەم قىلىدىغان گېپى. شۇڭا ئۇلار، شۇڭا ساھابە. ئۇ قوشۇپ كېتىدۇ ئىمان، ئۆيگە مېھمان كەلسە. ھازىرچۇ ھەممە ئادەم قاپىسى تۈرىدىغان ۋاقىت بولۇپ قالدى-دە ئەمدى. بۇنىمۇ چەت ئەلدە. يوقىلىپ كېتىپ قالغان سۈننەتنىڭ بىرىمۇ شۇ. شۇنىڭ بىلەن ماڭدى ئەبۇ تەلھە، ماڭدى ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇچقاچتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئالدىنى قىلىپ كەلدى ۋە ئەبۇ تەلھە بولغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەلۇممى يا ئۇممۇ سۇلەيم دەپتۇ. ما ئىندەك، سىزنىڭ قېشىڭىزدا بولغان نەرسىنى ھەممىنى كەلتۈرۈڭ ئۇممۇ سۇلەيم دەپتۇ. شۇنىڭ بىلەن كەلتۈردى ئۇممۇ سۇلەيم ئاشۇ ناننى. شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلتۈرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بۇيرۇدى. شۇنىڭ بىلەن مەن نېمە قىلدىم ئۇنى؟ مەن پەپۇتتە. شۇنىڭ بىلەن ئۇ ناننىڭ ئۆزى نېمە قىلدى؟ يېرىلدى، پارچىلاندى دەيدۇ. پارچە-پارچە قىلىندى. ۋە سىقتى ئۇممۇ سۇلەيم بىر قاچىنى، يەنى بىر ئەككە دەپ نېمە قىلغان، مۇنداق بىر سۈتتەك بىر نەرسىنى كۆرەتتى ئۆزى، بۇنى سىقتى، شۇنىڭ بىلەن ئۇنى ئىدام قىلدى دەيدۇ. ئىدام قىلىش، يەنى نان بىلەن شورپىدەك بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئەككە دېگەن شۇ. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بۇ نېمە قىلىش ئارقىلىق بۇنى ئارىلاشتۇرۇپ، شۇنىڭ بىلەن مۇشتاقچۇ قىلدى، بۇنى ئىدام قىلدى. يەنى شورپا دەك مۇشتاق بىر نەرسە قىلدى. ئاندىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ يېمەك ھەققىدە ئاللا خالىغان نەرسىنى شۇكى دېگەي. بىر نەرسە دېدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. دەپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىزەن لىئەشرەتىن دەپتۇ. رۇخسەت بەرگىن، 10 ئادەمگە رۇخسەت بەر. كىرىپ يېسۇن. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئەبۇ تەلھە ئۇلارغا 10 ئادەم رۇخسەت بەردى. ئۇلار يېدى، ھەتتاكى چىقتى، قورسىقى تويۇپ چىقتى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە 10 ئادەمگە رۇخسەت بەر دېدى. شۇنىڭ بىلەن ئەبۇ تەلھە ئۇلارغا يەنە 10 ئادەم رۇخسەت بەردى، ئۇلار يېدى. ھەتتاكى ئۇلار تويدى. ئاندىن كېيىن چىقتى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يەنە 10 ئادەم رۇخسەت بەر دەپ. 30 ئادەم بولدى. شۇنىڭ بىلەن ئەبۇ تەلھە ئۇلارغا رۇخسەت بەردى. ئۇلار يېدى، ھەتتاكى تويدى. ئاندىن كېيىن چىقتى. ئاندىن كېيىن دېدى، يەنە 10 ئادەم رۇخسەت بەر، 40 ئادەمكەن. شۇنىڭ بىلەن يېدى، قوم-قومنىڭ ھەممىسى يېدى. ۋە ئۇلارمۇ تويدى. قوم قانچە ئىدى؟ 70 ياكى 80 ئادەمتى. دەيدۇ ئەمدى. 70-80 ئادەم بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ نېمە ئىكەن؟ يەنى كىچىككىنە بىر، ئەنە ئەسلىگە شۇ ۋاقىت ئۆزىدە 10 نەچچە ياش ئەتراپىدا، 10-11 ياش. شۇنداق كۆتۈرۈپ ماڭغان يا 10-15 تال نان، يا بەش تال، يا ئالتە تال نان. شۇ ناننىڭكى ئۆزىنى پارچىلاپ ئاشتاق قىپتىكەن. شۇ بىلەن قانداق قىپتۇ، ئۇ ناننىڭ ئۆزى 70-80 ئادەم يەپ قورسىقىچە تويۇپتۇ. مانا بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بۇ؟ كارامىتى. يەنى ئۇ پەيغەمبەرلىكنى ئىسپاتلايدىغان بىر نېمە ئۇ؟ مۆجىزە، بىر ئالامەت. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. بېرىپتۇق بىز، مانا سانايتتۇق ئايەتلەرنى، بەرىكەت سانايتتۇق. ئايەتلەر دېگەن نېمە؟ ئايەت دېگەن بەلگە. يەنى قۇرئان ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان ئىشلار. بۇ نېمە بولىدۇ؟ ئايەت بولىدۇ. بۇ ئىشلارنىڭ ئۆزى بىزگە شۇ دەۋرنىڭ ئۆزى نېمە بولدى؟ بەرىكەت بولدى. ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئەنە سۇنى قىلىش، ناننى قىلىش دېگەندەك ئىشنىڭ ئۆزى بىز بەرىكەت بولدى. ۋە سىزلەر بۇلارنىڭكى ئۆزىنى ھازىرقى كۈندە تەخۋىپ دەپ سانايسىلەر. چۈنكى پەيغەمبەر ۋاپات بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىنكى ئادەتتە سىرت نەرسە بولغان بولسا، بالايىئاپەت، مۇسىبەت مۇشۇنداق بولسا، ئۇ چاغدا نېمە؟ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بىر قورقۇنچ سىگنال. جۈپ سانايسىلەر. قانداق دېسەم، مۇنداق. بېرىپتۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە بىر سەپەردە ئىدۇق. شۇڭا سۇ ئازلاپ كەتتى دەيدۇ. سۇ ئازلاپ كەتكەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سۇدىن ئوشۇق سۇنى شۇ تەلەپ قىلىڭلار. يەنى بىر ئادەم ئېشىپ قالغان سۇ بولغان بولسا، ئەكېلىڭ مەيەگە مېنىڭ قېشىمغا دەپتۇ. شۇنىڭ بىلەن ئېلىپ كەلدى ئۇلار بىر قاچىنى، ئۇنى سۇ بار بىر قاچىنى ئېلىپ كەلدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قولىنى قاچىغا كىرگۈزدى. ئاندىن كېيىن دېدى، ھەييە تەھۇر مۇبارەك ۋەل بەرىكەتۇ مىنەللا دەپتۇ. كېلىڭلار، مۇبارەك سۇنىڭكى پاكىز بولغان نەرسە قېشىڭا كېلىڭلار، بەرىكەت ئاللادىندۇر. دەپ مۇشۇ گەپنى قىپتۇ. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كۆردۈم مەن سۇنى بۇلۇقۇشۇپ چىقىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بارماقلىرىنىڭكى ئارىسىدىن مۇشۇنداق چىقىۋاتقانلىقىنى كۆردۈم. ۋە جەزمەن بولغان ئىدۇق، ئاڭلايتتۇق بىز تائامنىڭكى تەسبىھىنى، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەۋاتىدۇ. تاماق يېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتى تاماقنىڭكى سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا دەۋاتقانلىقىنى مەن نېمە قىلاتتىم؟ مېنىڭ قۇلىقىم بىلەن ئاڭلايتتىم دەيدۇ. بۇ نېمە؟ بۇ مۆجىزە. بۇ نېمە؟ مۆجىزە. نېمىشقا؟ شۇ تاماقنىڭكى ئۆزىمۇ تەسبىھ ئېيتامدا ئېيتىدۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، مانا، ۋە ئىن كۇللۇ، يەنى ھەر قانداق بىر نەرسە بولىدىكەن، ئۇ نەرسىنىڭ ئۆزى تەسبىھ ئېيتىدۇ، تەسبىھ ئۆزىچە بىلىدۇ دېگەن مەزمۇن نېمە بار؟ ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن شۇ نەرسىنىڭ ئىچىدە يېمەكمۇ بار. ئۇنىڭدىن باشقا يەنە ھېلىقى دەرەخنىڭ ئۆزى يەنە، ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى مۇنبەر ياساشنىڭكى ئالدىدا يۆلىنىپ قالغان بىر دەرەخ بار، خورما. شۇمۇ يىغلاپ كېتىتتى، گەپ قىلتى، مۇشتاق قىلتى، ئۇنىڭ باشقا جىق ئىشلار بارتتى. بۇ ئىشنىڭ ئۆزى جەزمەن بولىدۇ. بۇ نېمە؟ ھەق. ئەمما بۇ مۇناپىق، بۇ كاپىرلارنىڭ ئۆزى بۇنىڭغا نېمە قىلمايدۇ ھازىر؟ بۇنى ئۇنىمايدۇ. نېمىشقا؟ بۇنداق ئىش بولامدۇ؟ شۇ توغرا، سىزنىڭكىدە بولمايدۇ. ئەمما بىزنىڭكى ئىلمىي ۋە ئەقلىمىزچۇ، ئىشەنچىمىزدە بۇ بولىدۇ. چۈنكى سىزنىڭكى گەپ قىلغۇزۇۋاتقان ئاغزىڭىز، تىلىڭىز شۇ سىز يەۋاتقان يېمەكتىن كەلگەن نەرسە. ئاشۇ دەرەختىن قاتقان نەرسە. ئۇنىڭكى ماددىسىنىڭكى ھەممىسى بىر. ئۇنداق بولغاندىكىن شۇ تىلىڭىزنى گەپ قىلغۇزغان زاتنىڭ ئۆزى ئۇ زاتتا، ئۇ نەرسىنى گەپ قىلغۇزمامدا؟ گەپ قىلغۇزىدۇ. ئۇنداق بولغان بولسا، سىزنىڭ تىلىڭىزدىن چىققان بۇ ماددىنىڭ ئۆزى نەدىن كەلدى؟ سىز ئاغزىڭىز يەيسىز، يېگەندىن كېيىن ئاشقازانغا كىرىدۇ، ئاپتوماتىكىلى جان كىرىدۇ، ئاللانىڭكى ئورۇنلاشتۇرۇشى بىلەن، ئاندىن كېيىن بۇ تىلىڭىزغا بارىدۇ. شۇ سىز يەۋاتقان يېمەك، ئىچمەك، بۇغداي، قوناق ۋە ئۇنىڭغا لەغمەن، ناندىن ئىبارەت بولغان نەرسە تىلىڭىزنىڭ ئۆزىمۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ نەرسىنىڭكى ئۆزىدىن بولغان نەرسە گەپ قىپتۇ. ئۇنداق بولغاندا ئۇ نەرسە ئەسلى بولسا گەپ قىلسا نېمە بوپتۇ؟ سىزنىڭ نەرىڭىز تاقاشمايدۇ؟ سىزنىڭ ئىلمىڭىز ناقىس، شۇڭا نېمە دەيدۇ؟ شۇڭا ئۇنى جاھىل، نادان دېيىشلىك سەۋەبچۇ شۇ. دېدى ئامىر، ھېدىس بايان قىلدى ماڭا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنداق دەپ جەزمەن، مانا ئۇنىڭكى ئاتىسى ۋاپات تاپتۇرۇلدى، ۋاھالۇكى ئۇنىڭكى ئاتىسىنىڭ ئۈستىدە باردۇر قەرز بار. قەرز بار ۋاقتىمىزدا، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئاتىسى بولغان ئابدۇللا، مانا ئۇھۇد ئۇرۇشىدا نېمە قىلىپ كەتكەن؟ ئۆلۈپ كەتكەن. شېھىت بولۇپ كەتكەن. شۇ بىلەن، قەرز بولغان ئادەم ئۆلۈپ كەتكەندە، قەرز ئۆلۈپ كەتكەندە، قەرز ئىگىسى ھەم سۈيلىگىلى قوپىدۇ ئەمدى. بەر قەرزىمنى، سەن ئوغۇل بالىسى بولغاندىكىن دەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدىم. دېدىم مەن، جەزمەن مېنىڭ ئاتام تەرك ئەتتى، شۇ ئۆزىنىڭ ئۈستىگە بىر قەرزنى تەرك ئەتتى. مېنىڭ قېشىمدا پەقەت مانا ئۇنىڭكى خورمىسى چىقىرىدىغان نەرسە بار. خورما دەرىجىگە چىقىدىغان نېمە؟ خورما بار. ۋىنا شۇ نەرسە بار. لېكىن يەتمەيدۇ، ئانداق بىر نەرسىگە چىقىرىدۇ ئۇ. مانا يىللاپ، 2 يىل. 2 يىل چىقارغان نەرسە يەتمەيدۇ، ئانداق بىر قەرزگە ئاتامنىڭ ئۈستىدە دېدى. ئاتامنىڭ ئۈستىگە بولغان 2 يىل ساقلاپ تۇرساممۇ، يىغىپ ئاشتاق قىلسام، بۇ قەرز، ئاشۇ ئاتامنىڭ قەرزىگە يەتمەيدىغان ئاشتاق نەرسىچۇ بار. شۇ دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئاڭلىدى. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، فانطلق معي. مەن بىلەن نېمە قىلغىن؟ ماڭ دەپتۇ. لكي لا يفحش علي الغرماء. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ پەيغەمبەر دەپتۇ. ئەمدى دېگەندىن كېيىن، ئەمدى بەر دېگەندىن كېيىن، بەر مۇشتاق دېگەندىن كېيىن، شۇڭا، يا رەسۇلاللا، مەن بىلەن ماڭغان بولسىلا. نېمىشقا دېسە، تاشۇكى ئەسكىلىك قىلمىسۇن ماڭا قەرز ئىگىلىرى. ئەپھەشە يۇپھىش پەھش، پەھش سەت گەپ دېگەن گەپ، ئەسكى قىلىق دېگەن گەپ. يەنى قەرز ئىگىلىرى ماڭا ئەسكى قىلىق قىلمىسۇن. يەنى ئۇرۇپ مۇنداق بىر ئىش قىلمىسۇن، مېنىڭ قېشىمدا بارغان بولسىلا دېگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ماڭدى، مېڭىپ ئاندىن كېيىن كەلدى، كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ماڭدى، يەنى خاماننىڭكى، مانا خورمىنىڭكى خامانلىرى، دۆۋىلىرىدىن بولغان دۆۋىنىڭكى ئەتراپىدا نېمە قىلدى؟ ماڭدى. بەيدەر دېگەن گەپ، خورما بىر نەرسە كېرەكنى قويىدىغان جاينىڭ ئۆزى نېمە ئۇ؟ بەيدەر. يەنى خامان دەيمىز، ھېلىقى جاي. مانا مۇشۇ ئەتراپىدا پەيغەمبەر مېڭىپتۇ ئەمدى. ما رىۋايەتتە مۇشتاق. شۇ ماڭغاندىن كېيىن پەيغەمبەر دۇئا قىلدى. ئاندىن كېيىن يەنە بىرسىنىڭ قېشىدا ماڭدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئۇنىڭ ئۈستىدە ئولتۇردى. ئولتۇرۇپ دېدىكى پەيغەمبەر، انزعوه، ئۇنىچۇ تارتىڭلار. يەنى ئۇنى جىڭلاپ، ھەر بىر قەرز، ئەنە باشقا رىۋايەت بار. قەرز ئىگىلىرى ئەكېلىڭلار دېدى، ئەكەلدى، پەيغەمبەر ئۇ يەردە تۇردى، ئۈچ پارچە قىلىڭلار، ئۈچ پارچە قىلدى، تۆت پارچە قىلدى دېگەن، ئۇ يەردە پەيغەمبەر دۇئا قىلدى، ئانداق بولدى، بۇنىڭغا قانچىلىك بولسا چاي ئۇنى كىلولاپ بەر دېدى. ھاماغۇ دەپ كىلولاپ بەردى دەيدۇ. كىلولاپ بەردى، شۇنىڭ بىلەن مانا أوفاهم الذي لهم. شۇنىڭ بىلەن يەتتى ئۇلارغا ئانداق بىر خورمىكى ئۇلار ئۈچۈن بار ئىدى. يەنى ئۇلار ئۈچۈن بولغان قەرزنىڭ ھەممىسىگە ئۇ خورما نېمە قىلدى؟ يەتتى. يەتتى، تېخى قېلىپ قالدى. ئاندا بىر نېمەسى ئوخشىكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا بەرگەن نەرسە خۇددى ئوخشاش قېلىپ كەپتۇ. تېخى بۇرۇنقىدەك كاملاپ كەتكەن شۇ يوق. مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى ئىكەن ئۇ؟ پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى بىر ئىسپاتى ئىكەن دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان مۆجىزىنىڭ ئۆزى نېمە ئىدى؟ مۇشۇنداقچۇ ئىدى. بۇنى ساھابىنىڭ ئۆزى ئۆز كۆزى بىلەن نېمە قىلغان؟ كۆرگەن ئىش. بۇ ئىش قانداق بولغان ئۆزىدە؟ بۇ بىر خىيالىي نەرسە ئەمەس، سەپسەتە نەرسە ئەمەس. بۇ خۇراپىي ئەمەس. ئەمەلىيەتتە بىر ئادەم ئۆزى ئۆز كۆزى بىلەن كۆرگەن، كۆرگەندىكى بۇ كۆردۇق. بۇنى كۆردۈم دېگەن راۋىينىڭكى ئۆزى بىر قانچە راۋىي. ئۇنىڭكى ھەر خىل ئوخشىمايدىغان ئىش بولغان بولسىمۇ، بىرسى سۇ، يەنە بىرسى خورما، يەنە بىرسى يېمەك، مۇشۇنداق بولغان بولسا، بۇ ئىشنى ئۆزى بىر قانچە ساھابىنىڭ ئۆزى رىۋايەت قىلدى. بىر قانچە رىۋايەت، راۋىينىڭكى ئۆزى، ساھابىنىڭ ئۆزى رىۋايەت قىلغاندىكىن، ئۇنى تابىئىنلار بىر قانچە مىڭ، 100 مىڭ، بىر قانچە ئون مىڭ قىلدى. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھەقچۇ بولغان بولىدۇ. ھەق بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.